بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. پارتلىغان سۈكۈت پروگراممىمىزنىڭ 61-سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم، بۇ پروگراممىمىزدا بىز تۇنجى قېتىم مۇھاجىرەتتە مۇشۇ گۇۋاھلىق بېرىش پائالىيىتىنى باشلىتىش شەرىپىگە ئېرىشكەن بولدۇق. تا باشلاتقان كۈندىن تارتىپ بۈگۈنكى كۈنگە كەلگۈچە ۋەتىنىمىزدە خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ بىۋاسىتە زۇلۇمىغا ئۇچرىغان ياكى ئۆزى ئەركىن دۇنيادا ياشاۋاتقان بولسىمۇ، ئائىلىسىنىڭ ئۈستىگە كەلگەن، ئائىلىسىگە كەلگەن پاجىئەلەرنى شۇ بىرىنچى قول شاھىتلارنىڭكى ئاۋازى بىلەن ھۇزۇرۇڭلارغا سۇندۇق. ھەر خىل تىللارغا تەرجىمە قىلىندى. ۋە دۇنيا ئاخباراتىنىڭ كۈن تەرتىپىنى تارتقان بولدى. ھەر قېتىملىق پروگراممىمىزدا، چاقىرىقىمىزدا بۇ گۇۋاھلىق بېرىش، يەنى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئەسلىدە بىز باشلاتقان ۋاقتىدا تېخى خىتاي ئۇ لاگېر، ئۇ بۇ نەرسىلەر تېخى تىلغا ئېلىنمايۋاتقان ۋاقىتتى. شۇ گۇۋاھچىلارنىڭ سۆزى بىلەن كەلگەندىن كېيىن بۇ بارا بارغانسېرى كۈچىيىپ، ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىمۇ، شەخسىي جەھەتتىمۇ ھەممىسى ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ سۈرۈشتىسىنى قىلىش كۈچەيگەنسېرى، بۇنىڭ سۈرۈشتىسى بولدى، نوپۇزلۇق ئاخباراتلاردا چىقتى. خىتاي باشتا ئىنكار قىلغان خىتاي ئاخىرىدا بۇنى مەكتەپ دەپ باقتى ۋە بۈگۈنكى كۈنگە كەلگۈچە شۇنچىۋالا مىڭلىغان ساناقسىز دەلىل-ئىسپاتلارنىڭكى ئالدىدىمۇ خىتاي ئېتىراپ قىلماي جازا لاگېرى ئەمەسلىكىنى، بۇ تەربىيەلەش مەركىزى ئىكەنلىكىنى دەپ كېلىۋاتىدۇ. ھەتتا تاقىغانلىقىنىمۇ ئىلگىرى سۈرۈپ كېلىپ، ئەمما يەنە ئۇ يالغانچىلىقى ئالدىمىزدا تۆكۈلۈپ تۇرۇپتۇ. ۋە بىز چاقىرىقلىرىمىزدا، ھەر پروگراممىمىزدا دەۋاتىمىز، بۇ خىتاينىڭ مۇشۇ ئىنكارلىرىنىڭ ھەممىسىنى بىتچىت قىلىدىغان بىردىنبىر شاھىتلارنىڭ بىز، بۇ زۇلۇمنى ياشىغان بىزلەر ئىكەنلىكىمىزنى، شۇڭا بۇ گۇۋاھلىق بېرىش ئىشىغا ئەسلا سەل قارىماسلىقىمىز كېرەكلىكىنى تەكىتلەپ كېلىۋاتىمىز ھەم تەكىتلەيمىز. بۇندىن كېيىنمۇ نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىزنىڭكى بۇ ئېكرانىمىزغا ياكى ئۆزىنىڭ شەخسىي نېمىلىرىدىن ۋە ياكى باشقا ئاخباراتلارغا گۇۋاھلىق بېرىشىنى تەكىتلەپ چاقىرىق قىلىمىز. بۈگۈنكى پروگراممىمىزنىڭكى ئەزىز مېھمىنى ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان خەلقئارا ئاخباراتلاردا بۇ لاگېردا بىۋاسىتە باشتىن كەچۈرگەن پاجىئەلەرنى ئەركىن دۇنياغا چىققاندىن كېيىن ئاشكارىلاپ، ئەڭ ئاخىرىدا خىتاينى تېخىمۇ جىددىي بىر شەكىلدە خىتاينىڭ دۇنياغا رەسۋا بولۇشىغا سەۋەبچى بولغان ھۆرمەتلىك تۇرسۇنئاي زىياۋۇدۇن خانىمنى تەكلىپ قىلدۇق. ھازىر ئۆزى ئامېرىكىدا زىيارىتىمىزنى قوبۇل قىلىۋاتىدۇ. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. ئەسسالامۇ ئەلەيكۇم. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ۋەئەلەيكۇم ئەسسالام. قېرىنداشلار. ۋەئەلەيكۇم ئەسسالام. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز نەق مەيداندىن تارقىتىلىۋاتىدۇ. يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار پىكىر، تەكلىپ، سوئاللىرىڭلار بولسا يوللىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا بۇ پروگراممىمىزنىڭ تېخىمۇ كۆپ تارقىلىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشۇڭلارنى، دوستلارغا ۋە ياكى ياشاۋاتقان دۆلىتىڭلاردا شۇ تىللارغا قىسقا شەكىلدە تەرجىمە قىلىپ بولسىمۇ، ئەلۋەتتە بىزمۇ بۇنى ھەر خىل شەكىلدە چىقىرىمىز. بۇنى كۆپلەپ تارقىلىشىغا، بۇ جىنايەتلەرنىڭكى كۆپ تارقىلىپ، خىتاينىڭ رەسۋا يۈزى، خىتاينىڭ بۇ جىنايىتىنىڭ ئاشكارىلىنىشىغا ھەسسە قوشۇشۇڭلارنى ئۈمىد قىلىمىز. ئۇنداقتا پروگراممىمىزغا كىرىپ كەتسەك، ھۆرمەتلىك تۇرسۇنئاي خانىم. ئەلۋەتتە، سىزنى تا قازاقىستانغا چىققاندىن كېيىن ئاشۇ يەردە تۇنجى قېتىم باشلانغان بولدى سىزنىڭكى. تېخى ئەڭ كەڭ كۆلەمدىكىنى ئامېرىكىغا چىققاندىن كېيىن ئاشكارىلىدىڭىز، ئەلۋەتتە. شۇ يەردىكى چىققاندىن بۇيان، ئەلۋەتتە، نۇرغۇن خىلمۇ خىل تىللاردىكى ئاخباراتلاردا سىزنىڭ خەۋىرىڭىزنى ئوقۇغان بولدى خەلقىمىز. كۆرگەن بولدى، سىزنىڭ بەرگەن گۇۋاھلىقلىرىڭىزنى ئاڭلىغان بولدۇق، كۆرگەن بولدۇق. بىزنىڭ پروگراممىمىزنىڭكى فورماتى، يەنى پروگراممىمىزنىڭكى شەكلى نېمىسى سەۋەبىدىن، ئەلۋەتتە، سىزنى يەنە بۇندىن كېيىن يەنە نۇرغۇنلىغان خەلقىمىز كۆرىدۇ، خەلقىمىزدىن بولسۇن ياكى باشقا ئاخباراتلاردا بولسۇن، سىزنى بىراز بىر تونۇپ ئۆتۈش ئۈچۈن ئۆزىڭىزنى قىسقىچە بىر تونۇشتۇرۇپ ئۆتكەن بولسىڭىز. ئەسسالامۇ ئەلەيكۇم. مەن غۇلجا، ۋەتىنىمىزنىڭ غۇلجا شەھىرى كۈنەس ناھىيەدىن، تۇرسۇنئاي زەيناۋدىن. خوش. 2011 ئەڭ ئاخىرقى قېتىم قازاقىستانغا چىققان ۋاقتىم. ئۇندىن بۇرۇن ئەڭ ئاخىرقى قېتىم 2000. ئۇندىن بۇرۇن قازاقىستانغا پات-پات چىقىپ تۇردىڭىز يەنى. شۇنداقمۇ؟ پات-پات چىققاندا، ياق، 2009 بىر چىقتى. مەن بىرىنچى قېتىم يولدىشىم بىلەن توي قىلىپ، شۇ 2008 توي قىلدۇق، 2009 چىقىپتىمەن. 2009 بىرىنچى قېتىم چىقىشىم، لېكىن ئۇ يەردە تۇرۇش مۇمكىنچىلىكى بولمىدى. مەن ئۇيغۇر بولغاچقا، ئانداق تۇرۇش قەغىزى يا ئانداق نەرسىلەر بولمىدى. تۇراقلىق، ۋاقىتلىق ۋىزا بىلەن بارغاچقا يېنىپ كەلدىم مەن. خوش. كەتتىم ۋەتەنگە. 2011 چىقتىم. 2011 چىققاندا تۇراقلىق تۇرۇش قەغىزى بەردى ئۇ يەردىن. نېمە، ۋىزا دەيمىز شۇ. 5 يىل تۇردۇم. 5 يىل تۇرۇپ، شۇ قايتىلاردىن 5 يىل توشۇپ، 2016 بولغاندا، ئۇ يەردە پاسپورت بېرىمىز دېگەن، شۇ بەرمەي ھېچقانداق پاسپورت، ئۇ يەرنىڭ قازاقىستان پاسپورتىنى ئالالماي مەن يېنىپ كەتتىم. مەجبۇر چىقىرىۋەتتى دېسەم بولىدۇ ئۇ يەرگە. 14 كۈنلۈك ۋىزا ئۇرۇپ. شۇنىڭدىن، ئۇنىڭدىن كېيىن شۇ لاگېر بولدى، شۇ ئەھۋاللاردىن كېيىن. 2019 9-ئاينىڭ 26سى مەن قازاقىستانغا چىقتىم. ئاشۇ جازا لاگېرلىرىنى تۈگىگەن، ئۆزۈم ئاخىرلاشتۇرۇپ، ئەمدى ھازىر ئاخىرلاشمىغان بولسام، مەن ئۈچۈن شۇ ئەڭ ئاخىر چىققان قېتىم شۇ، خوش، خوش. 2019. شۇنىڭ بىلەن مەن بىر خوش، خوش، داۋام قىلىڭ. بىرىنچى قېتىم ئۇ يەرگە چىققان ۋاقىت، چىققان 3 ئايلىق ۋىزا بىلەنلا چىقتىم. 3 ئايلىق ۋىزا بەردى ماڭا ئاران. 3 ئاي چىقىپ، 3 ئايدىن كېيىن توشىدۇ ۋىزاڭ، يېنىپ كېلسە دەپ خىتاي 2 ئايغا رۇخسەت بەرگەنغۇ ماڭا، يېنىپ كېلسە دەپ. بېرىپ ئائىلەڭنى كۆرۈپ يېنىپ كېلسە دەپ، ھە دەپ، ئۇ يەردىن ئاشتا چىقتىم، لېكىن كەلگەندىن كېيىن بۇ يەردە قېلىپ قېلىشقا، قازاقىستاندا قېلىپ قېلىشقا مۇمكىنچىلىك بولمىدى پەقەتمۇ. ئۇ يەردىن كەلگەندە ۋىزىمۇ بەرمىدى، مېنى 2 ئايدىن كېيىن قايتۇرىمىز دېدى. خوش. لېكىن ئۇ ئەمدى ئۇنداق بولسا مۇشۇ سىزنىڭكى مۇشۇ لاگېرغا، ئەلۋەتتە بىز تەپسىلىي ھالەتتە كىرەيلى. لاگېرغا كىرىشتىن بۇرۇن، سىزنى بىرىنچى قېتىم ئەپ كېتىشتىن بۇرۇن، شۇ شەرقىي تۈركىستاننىڭ ياكى سىز ياشاۋاتقان غۇلجىنىڭ دەيلى، مەسىلەن، غۇلجىنىڭكى مۇشۇ جەمئىيەت ئەھۋالى قانداقتى، نېمىلەر بىلەن باشلاندى بۇ ئىشلار؟ قانداق ئىشلار بىلەن باشلىدى خىتاي بۇ جىنايىتىنى؟ سىزنىڭ ھېس قىلغانلىرىڭىز شۇ يەردە. بۇنى مەن، مېنىڭ ھېس قىلىشىم، لېكىن مەن ئۇنىڭدىن بالدۇر ھېلىقى لاگېر بولۇپ بۇ دەرىجىدە ئۇنداق بولۇپ كېتىدۇ دەپ ئۇنداق ئويلىمىدىم، لېكىن مەن ھېس قىلاتتىم. ھېس قىلغاندا قانداق، پەقەت ئۇ يەردە ئاشۇنداق ئادەمگە بولغان بىر قىسىم زۇلۇم، ھېلىقى قىسىمنىڭ ئۆزى زۇلۇمغۇ، ئادەمنىڭ كونترول بولۇپ قېلىشىنىڭ ئۆزى. خوش. ئاشۇنداق بىر ھېس قىلاتتىمچۇ، بۇرۇندىنغۇ بار ئۇنداق ئەھۋال، لېكىن بەك مۇشۇ يېقىن يىللاردا ئاشۇنداق ئەۋج ئېلىپ كەتكەن. مەن بولۇپمۇ 2011 كەلدىم، 2009 كېلىپ، 2010 ئارىلىقتا قايتقان ۋاقتىمدا ئىككى قېتىم، ئۈچ قېتىم قازاقىستاندىن بارغان ۋاقىتلىرىمدا ئاشۇنداق جىق نېمىلەرگە ئۇچرىغانچۇ مەن، ئانداق تەكشۈرۈشلەرگە. خوش. يوللاردا توسۇپ، تەكشۈرۈپ، بەك ئاشتاق بولۇپ كەتكەن. شۇ چاغلاردا ئاشتاق ھېس قىلىپ، بۇ نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ دەپ ئويلايتتىم. لېكىن 2016 بارغان ۋاقتىمدا ئۇنىڭدىنمۇ باشقىچىدە، ئۇنىڭدىن باشقىچە بولۇپ كەتكەن ھېلىقى. بەك ۋەھشىيلەرچە ھېلىقى بىر ئادەمنى قورقۇنچلۇقتا ھېلىقى. خوش، خوش. بۇرۇنقىدىنمۇ تەكشۈرۈش ئېغىرلاپ كەتكەن. مەن بارغان ۋاقتىمدا يەنە بىلمىدىم، چېگرانى ئۆتكەن چاغدا ئۇنچە لاگېر ئۇنداق بولۇپ كېتە، ئۇنداق تۈرمىلەر بولۇپ كەتكەندەك ئەمەستى. 2016دا غۇلجىلاردا رەسمىي ئاشكارا تۇتۇشنى باشلىماپتىكەن مەن بارغان، 2016نىڭ ئاخىرىغۇ مەن بارغان ۋاقتىم. خوش، خوش. 2017 بولۇپ كەتتى مەن بارغاندىن كېيىن. ئۇ ياقىدا ئەڭ، نېمە، 11-ئايدا، 2016 11-ئايدا باردىم. خوش. 2017دە 4-ئاينىڭ 10 كۈنى مەن بىرىنچى قېتىم لاگېرگە، ئاشۇ كوچىدىن ئۇلار ساقچى تۇتۇپ كەتتى. ھېلىقى يىغىن بار دەپچۇ، ئۇنداق، ھېلىقى، ئۇنداق بىرىنچى قېتىمدا ئاشۇنداق دېدى. مەن يىغىن بار، 1 سائەتلا يىغىندىن يېنىپ كېلىسەن سەن دەپ. لېكىن خوش. ئەكەتكەن جەريانى ماڭا بىر يالغۇزلا قورقۇنچلۇق بولدىچۇ. نېمە دەيمىز، مۇنداق كوچىدا كېتىپ بارغان يول، بىز ئاشۇ كۈنەس دەپتۇق، كۈنەس كوچىدا كېتىپ بارغان يەردىن كېلىپلا ساقچى تۇتۇپلا ئېلىپ كەتتىچۇ مېنى. ھېلىقى بىر سوراقمۇ سورىمىدى، ھېچنېمە دېمىدى. ھېلىقى تۇرۇپ، مەن ھازىر بىردەم تۇرۇپ بارسام بولامدۇ دېسەم، ئۇنىمىدى ساقچىغا. ئىككى ساقچى قولامدا تۇتۇپ، مەجبۇر ماشىنىغا بېسىپ ئەكەتتى. شۇ ئەڭ بىرىنچى قېتىم ھېلىقى كۈنەس ناھىيەدە ئەمدى بىرىنچى قېتىم باشلىنىش ئىكەن. غۇلجىلاردا ئۇ چاغدا باشلىنىپ بولغانىكەن، ئۇنى مەن ھېلىقى بىلمەپتىمىز-دە. بىز، بەزى ئادەملەر بىلمەيدىغۇ ئۇنداق. ئۇي، ئۇنداق تۇتۇۋېتىپتۇ، مۇنداق ئۆتۈپتۇ دېگەن گەپلەرنى ئاڭلاپ ئانچە بەك ھېلىقى ئويلىماپتىمەن. لېكىن مەن ئۇ يەردە بىرىنچى قېتىم كىرگەن ۋاقتىمدا بىر ئاي ياتتىم. شۇ ئەكىرىپ كەتكەندىن چىقالمىدى، شۇ چىقالماي، مەن كىرگەن كۈنۈم بىرىنچى قېتىم كىرگەندە ئاشۇ 1000دەك ئادەم بارتىكەن، ئاشۇنداق ئادەملەر بىلەن تۇتتى. خوش. تۇتۇپ تۇرۇپ بىر ئاينىڭ ئىچىدە ئۇلار ئاشۇ لاگېرنىڭ ئىچىدىن رەتلەپ ھېلىقى بىر نېمە ئىكەن ئۇنىڭ ئىچى. ئوقۇتقۇچىلار ئوقۇيدىغان ئاشۇنداق كەسىپ مەكتەپكەن. كەسپىي مەكتەپ دەپ دەيدىكەن ئۇنى. خوش، خوش. مەن ئۇنىڭدىن بىر ئايدىن كېيىن ئۇ يەردىن چىقتىم. چىقىشىمنىڭ سەۋەبى ئاغرىپ كەتتىم. ئۇ يەرگە كىرگەندە تاماقلىرى بەك ھېلىقى ناچار بولغاندىن كېيىن، ئۇنىڭغا مۇمكىن ئەمەس نېمە قىلىش، بەرداشلىق بېرەلمەيسىز ئۇ يەردە. شۇ ھوشۇمدىن كېتىپ، ئاشۇ بىلمەي ئاشۇنداق قاش-قازىنىم ئېغىر دەرىجىدە ياللۇغلىنىپ يىقىلىپ، ئاشۇنداق بوپتىمەن. شۇنىڭ دوختۇرخانىغا چىققان ئېسىم بىلدىم. شۇنىڭدىن دوختۇرلار قەغەز يېزىپ بېرىپ، دوختۇرخانا، مېنىڭ يولدىشىم ئاشۇ كۈنەس ناھىيە دوختۇرخانىدا ئىشلىگەن بۇرۇن. ئاشۇ دوختۇرخانىدا دوختۇر بولۇپ ئىشلىگەن بۇرۇن، 20 يىل. ئاشۇ دوختۇرنىڭ ھېلىقى ئىشلەۋاتقان دوختۇرلارنىڭ ھەممىسى ئۆزى بىلەن بىللە ئىشلىگەن دوختۇرلار، شۇنىڭ بىلەن ئۇلارغا يالۋۇرۇپتۇ. ئۇ ۋاقىتتا سىزنى بىرىنچى قېتىم ئەكىرىپ كەتكەن ۋاقتىدا يولدىشىڭىز قازاقىستاندا، شۇنداقمۇ؟ ياكى ۋەتەندە؟ ياق، ياق. ئۇ چاغدا مەن بىلەن بىللە بارغان، ھېلىقى 2016نىڭ ئاخىرى مېنى كەتكۈزۈۋەتكەندە، ئۇ چاغدا بىللە بارغانتى مەن بىلەن. لېكىن يولدىشىڭىز شۇ ۋاقىتتا قازاقىستان پۇقراسىمۇ؟ ياق، ياق. ئۇ ياق، ئۇ چاغدا يولدىشىم قازاقىستان پۇقراسى ئەمەس، ئاشۇ ۋەتەننىڭ پۇقراسى. شۇڭلاشقا ئۇنىڭ قولىدىمۇ خىتاي پاسپورت، مېنىڭ قولۇمدىمۇ خىتاي پاسپورت. لېكىن ئۇ ۋاقىتتا دوختۇرخانىدا ئىشلىمەيتتى. ياق، ئۇ بۇرۇنلا، ماشۇ 10 يىلنىڭ، بىز ھازىر توي قىلغىلى 12 يىل بولدى، 12 يىل ئالدىنلا ئاشۇ نېمە چىقىپ كەتتى پېنسىيەگە. شۇنىڭ بىلەن خوش، بىر ئاي يېتىش جەريانىدا تۇنجى قېتىم ئاشۇ مەھەللىڭىزدىكى تۈرمىگە سولدىمۇ ياتقان ۋاقتىڭىزدا؟ تۇنجى قېتىملىق بىر ئايدا. كۈنەس ناھىيە، بىز، مېنىڭ ئۆيۈم كۈنەس ناھىيە، ئاشۇ قارابۇغرا دېگەن يېرىدىچۇ، مېنىڭ ئاتا-ئانامنىڭ. مەن كېيىن توي قىلغاندا كۈنەس ناھىيە، ئاشۇ كۈنەس ناھىيەگە توي قىلىپ بارغان يېرىمغۇ ئەمدى. مېنىڭ ھازىرقى نوپۇسلىرىم ھەممىسى ئەشەدە تۇرىدۇ. ئەشە، نەدە نوپۇسىڭىز قەيەردە بولسا، شۇ يەرگە تۇتىدۇچۇ بۇلار. شۇ كۈنەس ناھىيەنىڭ يېڭى مەھەللە دېگەن ئاشۇنداق مەكتەپكە ئۇ يەردىكى، كېيىن ئۇنى ئاشۇنداق لاگېر قىلىپ ئۆزگەرتتى. شۇ مەكتەپنى بىر لاگېر قىلىپ ئۆزگەرتىپتىكەن. مەن بىر ئايدىن كېيىن چىقتىم. چىققاندىن كېيىن بۇلار ئېغىر دەرىجىدە ئاشقازان ياللۇغلانغان دەپ قەغەز قىلىپ بەردى دوختۇرخانىدىن. شۇ ئاپىرىپ بەردى. ئۇنداق بولسا مۇشۇ يەردە بىر ئاي جەريانى ئىچىنى بىر پاراڭلىشايلى. سىز كىرگەن ۋاقتىدا ئاشۇ لاگېردا ئۆزگەرتىلگەن، مەكتەپنى ئۆزگەرتىپ لاگېر قىلغان يەردە تۇنجى قېتىملىق بىر ئاي يېتىپ، شۇ يېتىش جەريانىدا سىز كىرىپ نېمىلەرنى كۆردىڭىز؟ مەھەللە دېگەندىكى نۇرغۇن سىز تونۇيدىغان خەلقلەر بولۇشى مۇمكىن. ئۇنىڭ ئىچىدە نېمىلەرنى سىلەرگە، مەسىلەن، قانداق زۇلۇملارنى قىلدى، قانداق بېسىملارنى قىلدى بۇنىڭ ئىچىدە؟ سىز كۆرگەن شۇنىڭ ئىچىدىكى. ئۇ بىرىنچى قېتىم كىرگەن ۋاقتىمىزدا، ئىككىنچى قېتىم كىرگەندىكىدەك ئۇنداق ۋەھشىي ئەمەستى. سەل يەڭگىلدى دېسەم بولىدۇ. ھېلىقى، يا خەقلەرنى قورقۇتۇۋېلىش ئۈچۈن، ئاشۇ قورقۇتۇپ كەتمىسۇن دەپ ئاشۇنداق قىلدىمۇ، ھېلىقى، ياكى ئۆگىتىۋېلىش ئۈچۈن ئاشۇنداق قىلدىمۇ بىلمەيمەن ئەمدى. بۇرۇن ھېلىقى، دەسلەپتە بولغاچقا، بىزگە ئۇنىڭدىنمۇ ھېلىقى نېمە تۇيۇلدى، بەك قورقۇنچلۇق تۇيۇلدى. شۇنىڭدىنمۇ ئۇ بىرىنچى قېتىم ئۇنداق تۇيۇقسىز تۇتۇپ ئەكىرىپ ئۇ يەردە بىز يا ھېچقانداق گۇناھىمىز يوق. كىرگەن ئادەملەرنىڭ ھېچقايسى ئۇ قېتىمدا نېمىلەرنى جىق تۇتۇپتىكەن مۇنداق. ھەرەمگە بارغانلار، مەسىلەن، ھەرەمگە بارىمىز دەپ تىزىملىق قويغانلار بولسۇن، مەيلى، پەۋقۇلئاددە مۇنداق كىيىمگە قارىتا ئۇزۇن كۆينەك كىيگەنلەر دېگەندەك ئاشتاق، سەل ئۇ تىزىملاتقانلارمۇ بىر باشقا يەرگە تىزىملاتقانلار ئەمەس، بەلكى ئاشۇ خىتاينىڭكى قانۇنلۇق يەرلىرىگە تىزىملاتقانلار بولغايتتى ئەسلى. ئۇ خىتايدا ھېچقانداق، بىلىسىز، بەلكىم خىتايدىمۇ ئۇنداق، بىز، ئۇ ھېچقانداق ئادەم قانۇنسىز ئۇنداق مۇنداق بارالمايدىغۇ. ئۇ ھۆكۈمەتتىن ئۆزى ئاپىرىدۇ، ئۆزى ئاپىرىپ، ئۆزى ئەكېلىدۇ. ۋاقتى بار ئۇنىڭ. ساياھەتكە ئاپارغاندەك ئاپىرىدىغۇ ھەرەمگە، ھەر قانداق ئادەمنى. مەسىلەن، تىزىملىنىپ قويسىز، نەچچە يىلدا ئۇنىڭ تىزىمى كېلىدۇ، نەچچە يىلدا ئۆچرەت كەلسە بارىسىز، ئۆچرەت كەلمىسە يوق. مەسىلەن، بىزنىڭ بىر قۇدىلىرىمىز، بىزنىڭ قېرىنداشلىرىمىز بارغاندا ئاشتاق بارغان. شۇ كىرگەن چوڭ، جىقى ئاشۇ چوڭ ئاپاشلارتتى، يەنى، خوش، خوش. بوۋايلار، ئاشۇنداق ئەرلەر. ئۇ چاغدا مۇنداق ئىچى كىردۇق، كىرگەندىلا ئاشۇ ئوقۇغۇچىلارنى چىقىرىپ باشقا يەرگە يۆتكىۋېتىپلا، ئاشۇنىڭ ئىككىنچى قەۋىتىدىن مۇنداق بوشىتىپتۇ. بىر پەلەمپەيدىن مۇنداق چىققان ھازىر. ئېسىم بار شۇ. ئەكىرىپلا ئەشەگە ئورۇنلاشتۇردى. ئۇ چاغدا رەتلەپمۇ قىلمىدى. ھەممىمىز بىر ئۆيدە ئاشۇ 10 نەچچىمىز، 20مىز ئاشتاق قالايمىقانلا ئاشتاق نېمە قىلدۇق. ئاشۇ ئوقۇغۇچىلار ياتقان كارىۋاتتا ئۈچتىن، ئىككىدىن ئاشتاق قىسىلىشىپ يېتىپ، يا ياتساق ياتىمىز، ياتمىساق ئاشتاق ئورۇنلاشتۇردى. خوش. بىرىنچى كۈنى ئاشتاق بولدى. ئەتىسىدىن باشلاپ ھېلىقى ئىشىكنىڭ، ئاشۇنىڭ ئىچىدە مەكتەپتە ئوقۇغۇچىلار تاماق ئىچىدىغان ئاشۇ نېمە باركەن. نېمە، مۇنداق تاماق يەيدىغان يەر. ئەشەگە تىزىپ، ھەممىمىزنى قاتار تۇرغۇزۇپ قويىدۇ. ئەتىگەندە ئاشۇ قاتار مېڭىپ چىقىمىز، ئەشەگە بېرىپ تۇرۇپ تۇرىمىز سىرتتا. ئەرلەر كېلىپ، ئەرلەرنى ئەكەپ بوپتىكەن، ئەرلەر چىقىپ تاماق يەيدۇ بىرىنچى. ئۇ چاغدا ئەرلەر تاماق يەپ چىقىپ كەتكەندىن كېيىن بىزنى ئەكىرىدۇ، ئاشۇنداق ئەكىرىپ ئىچىگە تاماق يېگۈزىدۇ. لېكىن ھېلىقى ياكى بۇرۇندىن ئوقۇغۇچىلار ياتقاندا ئاشتاقمۇ ئۇ مەكتەپنىڭ نېمىسى؟ بىلمەيمەن، بولمىسا قازاق بالىلار ئوقۇيتتىكەن، ئۇ بالىلاردا بولۇپمۇ بىز كۈنەستە، بىز تۇرغان يەردە قازاق بەك جىققۇ، شۇڭلاشقا. خوش، خوش. ئۇ يەردە مىللىي بالىلار ئوقۇيتتىكەن، شۇنداق بولسىمۇ، ئاشۇ مەكتەپنىڭ ھېلىقى بىز كىرگەن تاماق نېمىسى خىتاي ئىكەندە، ئاشخانىنىڭ. ھېلىقى بىزگە ئەكەپ تاماق بېرىدىغان ئادەممۇ شۇنداق بىر ھېلىقى خىتاي بولغاندىمۇ شۇنداق بىر ئەمدى نېمە دەيمىز، چۈشەندۈرەلمەيمەن شۇنداق. ئىچىدە تاماق ئېتىۋاتقانلارمۇ خىتاي، ھەممىسى بىر ئېغىز بىزنىڭ گېپىمىزنى بىلمەيدۇ. قاراپ، خىتاي ئاشخانىكەندە دەپ، ئۇ ئەمدى بىز قانداق بولمىسۇن، بىرئاز بىئارام بولىمىزغۇ ئەمدى قاراپ. خوش، خوش، توغرا. شۇ باشتا بىر نەچچە كۈن بىئارام بولۇپ، ئاشتاق تاماق يېيەلمەي، ئاشتاق قىلىپ نېمە قىلدۇق. شۇنىڭدىن كېيىن يېنىمىزدىكى چوڭلار خاپا كەتتى، ھەدىلىرىمىز، ئاپىلىرىمىز. ئۇنداق قىلساڭلار ئۆلۈپ بەرمەمسىلەر بۇ يەردە؟ تىرىك قېلىش كېرەك، شۇنىڭ ئۈچۈن تاماق يەڭ، بالام، ئۇنداق قىلماڭ دەپ. شۇ باشتا بىر ھەپتىگىچە ئۇنىڭ ئىچى شۇنداق ھېلىقى كىچىككىنە تاماقنى ئەمدى بار، ئەمدى ھېلىقى ئۆزىڭىز يېگىڭىز كەلمىسىمۇ، كېيىن ئۇ تاماقمۇ ئۇنداق بولمىدى. ئۆزگەردى، ھېلىقى بىر ئادەمگە بىردىن مۇنداق، مۇنداق مونىلا ئالدىغا قويۇپ قويىدىغان بولدى. ئەتىگەنلا بىر سىركايدىن قايناق سۇ بېرىدىغان بولدى، ئاشۇنداق ئۆزگەردى. ئۇنىڭدىن كېيىن ھەممىسىنى تىزىپ ئاچىقىپ قويىدۇ. 4-ئاينىڭ 10ى كىردۇق شۇ ياقىدا، بىر نەچچە كۈندىن كېيىنلا 5-ئاي بولاي دېدى، خېلى ئىسسىپ كەتتى. ئاشۇ بىكاردىن كۈندۈز تۇرغۇزۇپ قويۇپ، مومايلارنى ئاشۇ نېمىگە ئاچىقىپچۇ، بىر خىل ھېلىقى رەسمىي مەيدانغا ئاچىقىپ تىزىدۇ، تىزىپ قويۇپ، ئۇسسۇل ئوينايسەن دەپچۇ، بىر ھەرىكەت قىلىسەن، ناخشا يادلايسەن دەپ، دەسلەپ ئاشتاق بىر خىل ھېلىقى بېسىم ئىشلەتكەندەك قىلىدۇ. ئۇ مومايلار ھېلىقى ئۆزى ئاران تۇرغان، ھەم قېرىپ كەتكەن يېشى دېگەن، 70تىن ئاشقان مومايلار، بۇنىڭ ئىچىدە 60، 50، ئاشتاق ياشلار. قىينىلىپ، ئاشتاق بىئارام بولۇپ، ئاشتاق قىلىپ كەتسە، ھېلىقى نەق مەيداندىلا ئاشۇ تۇرغان نېمىدىلا پەقەت نېمە قىلىش يوق، ئاشۇ يەردىلا ئۇرۇپ ئۇلارنى ئاشتاق قىلىپ كېتىدۇ-دە بىر خىل. شۇ بىر خىل بىئارام بولىمىز. بۇ مومايلار نېمە بىلىدۇ؟ ئۇلار بىلمەيدۇ دېمىسىمۇ. پەقەت ئۇنداق ئۆمرىدە خىتايچە گەپ قىلىپمۇ باقمىغان ئاياللار-دە، بىلمەيدۇ-دە ئۇلار ئۇنىڭ ۋاقتىدا. ئۇلار دېيەلمەيدىغۇ، ئۇنداق قىلماڭلار دەپچۇ، بىز بەزىدە دەپ نېمە قىلساق، سەن ئۆزۈڭنى بىل دەپ گەپ قىلىشقىمۇ ئۇ يەردە نېمە قىلمايدۇ. چۈنكى بىز ئۆزىمىز قورقىمىز، گەپ قىلمايمىز. بىر كۈنى بىر موماينى ئاشۇنداق نېمە قىلىۋىدى، ئۇسسۇل ئوينا دەپ، رەسمىي ئالدىغا چىقىپ بىر ئۆگىتىپ، قولى بىلەن ھەر خىل ھەرىكەتلەرنى قىلىپ، ئۇ ئۇسسۇل بولغاندا ئۇيغۇرچە ئۇسسۇل ئەمەس، ئۇ خىتايلارنىڭ ئۆزىنىڭ بىر مۇنداق ھەرىكەتتەك ئۇسسۇلى باركەن، ئۇ نېمە قىلىدىكەن. خوش، خوش. ھېلىقى بىچارە موماي ئاشتا ئوينىيالماي، رەسمىي ھېلىقى نېمىدە تۇرغۇزۇپ قويدى. كۈندە مۇشۇ دېگەن، ئاپتاپ دېگەن چۈشۈپ كېتىپ باردى. ھېلىقى موماينى ئاشۇ قولىنى مۇنداق قىلىپ، مۇشۇنداق قىلىپ تۇرغۇزۇپ قويدى. شۇنداق قىلىۋىدى. ھېلىقى 1 سائەتتەك ئاشتا تۇردى-دە، ئەمدى ھېلىقى ئاخىرى بېشى قېيىپ، جىقىپ چۈشۈپ، يۈگرەپ بېرىپ بىر ئۇرۇپ، ھېلىقى مەجبۇر تۇرغۇزۇپ قويدى-دە ھېلىقى. ئۇنداق ھېلىقى نېمە قىلىش يوق. بۇلاردا ئىچ ئاغرىش، ۋەي، توۋا، نېمىشقا ئۇنداق قىلىدىغاندۇ بۇلار دەپ، يەنە كاللىمىزدا ئۇنداق ھېلىقى بىر بۇنداق بولۇپ كېتىدۇ دەپ ئويلىمايمىز-دە، بىر مەزگىل بەلكىم. ئۇنىڭدىن كېيىن بىزنى دەرس قىلىدۇ، نېمىگە ئەكىرىپ، بىر سىنىپنىڭ ئىچىگە مۇنداق يىغىدۇ، يىغىپ ئەكىرىپ، مۇمكىن بىردەم نېمە دەرس ئۆتىدۇ، بۇ قانۇن دەرس دەپ، بىردەم بىر يەرنىڭ ئىمامى دەپ ئىماملارنى ئەكىرىپ ئاشتاق، ۋاي، بۇ نېمە يوق، ھازىر ھېچقانداق خۇدا يوق دەڭلار، ئا دەڭلار، ما دەڭلار، ھېچقانداق يەردە ئۇنداق يوق. بۇنىڭدىن كېيىن ياغلىق چىگمەڭلار، ھەممىسى ياغان. ھېلىقى پەلەنچە نېمىنىڭ ئىمامى دەيدۇ. تۇرسۇنئاي خانىم، يەنى ئىماملارنى ئەكىلىپ، ئىماملارنى سىلەرگە خۇدا يوق دەڭلار دېگۈزەمدە؟ ئاشتاق دېگۈزۈپ دەرس ئۆتىدۇ. ئىمام، بىز بىلمەپتىمىز بۇرۇن، خاتالىشىپتۇق. خاتالىشىپتۇق. بۇرۇن بىز مانداق قىلىپ يۈرۈپ، ئەمدى بىز ئۇ ناماز ئوقۇماڭلار، ھەرگىزمۇ خۇدا بار دېمەڭلار دېگەن گەپلەر بىزگە ئىدىيە خىزمەت قىلىدۇ-دە بۇ ئادەم. ھەرگىزمۇ بۇنىڭدىن كېيىن مەدەنىيەتلىك ئايال بولۇڭلار، بۇ دېگەن بىر خۇراپاتلىقكەن، ئۇكەن، بۇكەن، سىلەر نېمە قىلماڭلار، بۇنىڭدىن كېيىن مۇنداق كالتە يوپكا كىيىپ يۈرۈڭلار، ئانداق قىلىڭلار، بېشىڭلاردا ياغلىق چۈشۈرمەڭلار. ياغلىقىمىزنىمۇ ئېلىۋەتتىغۇ، كىرىپ بولغۇچە ئېلىۋەتتى. مومايلارنىڭ بېشىدىكى ياغلىقنى ئېلىۋەتتى. نېمە قىلىۋېتىڭلار؟ بۇ ئىماملار، ئەكەلگەن ئىماملار سىلەر مۇشۇ مەھەللىدىكى سىزنىڭ، مەسىلەن، ئاشۇ غۇلجىدىكى كۈنەستىكى مەھەللىدە سىلەر تونۇيدىغان، شۇ يەردىكى خەلق تونۇيدىغان ئىماملارمۇ ياكى سىلەر ھېچ كۆرۈپ باقمىغان كىشىلەرمۇ؟ ياق، مەن كۆرۈپ باقمىغانىكەنمەن. مەن نېمىشقا دېگەندە، بولۇپمۇ مەن چەت ئەل، 5 يىل چەت ئەلدە تۇردۇم، ئۇنىڭ ئالدىدا مەن 5-6 يىل ئاشۇنداق تۇرۇپ، ئۇ يەرلەردە مەن ھېلىقى، ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭ ھېلىقى، بىز ئايال كىشى بولغاندىن كېيىن ئىماملارنىڭ كىملىكىنىمۇ قانداقلىقىنى بىلەلمەيمىز. خوش، خوش. شۇنى يېنىمىزدىكىلەردىنمۇ ھېلىقى سوراپ باقماپتىمەن، ھازىر ئويلىسامچۇ، ھېلىقى ئۇنىڭ ئىچىدە سوراش بىر كاللاڭغىمۇ كىرمەيدۇ. راست ئىماممۇ ئەمدى، يا ئىمام دەپ بىرسىنى ئەكەپ سۆزلەتتىمۇ، ئاشۇنىمۇ بىلمەيمەن. ئەمدى ھازىرچۇ، ئاشۇنى پەقەت راست ئىماممۇ ياكى ئەمدى باشقا بىرسىنى ئەكەپ، مەن ئىمام دەپ گەپ قىلغۇزدىمۇ، ما پەلەنچە يەرنىڭ ئىمامى، پەلەنچە ئىمام دەپ گەپ قىلغۇزدىچۇ، مەن ئاشتاق دەپ ئۆزىنى قانچە ياشلاردا بار ئىنسانلار شۇ سىلەرگە ئاشۇ گەپلەرنى قىلغانلار؟ بىر 50-60 ئارىلىقىدىكى ئادەملەر. مەسىلەن، مەن سوتنىڭ دەپ، سوتنىڭ كېلىپ، ئاشتاق قانۇن دەرسى نېمە قىلغانداق، سوتنىڭ ئۇنداق بولىدۇ، مۇنداق بولىدۇ. ئەگەر سىلەر مۇنداق، بۇنىڭدىن كېيىن يەنە ناماز ئوقۇپ، يەنە مۇشۇنداق قىلساڭلار، پەلەن يىلغا سوتلىنىپ كېتىسىلەر. مانا مەن سوت، مەن بىلىمەن دېگەندەك، ئانداق. ئۇ بىر كۈن ئۇ دەرسنى ئۆتۈپ كېتىدۇ. قورقۇتۇپ، بىزنىڭ ئىدىيىمىزنى قورقۇتۇش نېمىسى بىلەن ئۇنداق ئىشلەيدىكەندە، ئۇنى بىز ھېلىقى ئىدىيىنى بىرىنچى قېتىم بۇلار كاللىسىدا ئاشۇنداق قىلىپ، كاللىسىنى يۇيۇش دېگەن شۇكەندە، كاللا يۇيۇش دەپ دەيدۇ، ئۇنى مېڭە يۇيۇش، توغرا. نېمە، ئاندىن كېيىن مۇنداق، مەن مۇشۇ يەردە بىر ئېغىز گەپ قىلىۋالاي، ھۆرمەتلىك تۇرسۇنئاي خانىم، بىر ئېغىز گەپ قىلىۋالاي. يەنى خىتاينىڭكى جىنايىتىنى، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، تۇرسۇنئاي خانىمنىڭكى گېپىنى ئويلاپ باقايلى يەنى. مەن سۆھبەت جەريانىدا بۈگۈن، مەسىلەن، بۈگۈن 61-بۆلۈمگە كەلدۇق. يەنى خىلمۇ خىل قېرىنداشلىرىمىز ئېكرانغا چىقتى. مەن تۇنجى قېتىم بۈگۈن، يەنى نورمالدا باشقا، مەسىلەن، بىلمەم نېمە مائارىپ ئىدارىسى، ئۇ بۇ ياكى بىر زىيالىي ياكى بىر ئەدەبىياتچى ياكى بىر مائارىپچىنى ئەكېلىپ، ياكى بىر ئاباي دېگەندەك قانۇن خادىملىرىنى ئەكېلىپ، سىلەر مۇشۇنداق خۇراپاتلىق قىلىۋاتىسىلەر، ئۇ بۇ دەپ، ما ھېلىقى زەھەرلىك تەشۋىقاتنى ئېلىپ بارسا نورمال چۈشىنىدۇ ئەمدى خەلق. بۈگۈن خىتاي توختىماي دىنىي ئەركىنلىكىنى ياشاۋاتىدۇ ئۇيغۇر خەلقى. مەسچىتلەر ئوچۇق، مانا ما ئىماملارنى تەربىيەلەيدىغان ئىسلام ئىنستىتۇتىنى ئېچىپ بەردۇق دەپ ھازىرغىچە توختىماي، ئاغزى ئاغزىغا تەگمەي دەۋاتقان خىتاي ئىمام سۈپەتلىك، يەنى ئۆزىنى ئىمام دېگەن دەپ تونۇتقۇزۇپ، مەن پالان مەسچىتنىڭ، پالان يەرنىڭ ئىمامى دەپ كەلتۈرۈپ، يا، ئىمام دېگەن نېمە ئىش قىلىدىغان نەرسە؟ ئىمامنىڭ ۋەزىپىسى باشقىلارنى دىندىن ياندۇرۇش ئەمەس. يەنى دىنغا ئېتىقاد قىلماڭلار، بىز بىلمەپتىمىز ئەمەس. يەنى ھەتتاكى ئىمام بولسۇن ياكى بىر بۇددىست راھىب بولسۇن، راھىب دېگەننىڭ ئۆزى شۇ ئۆزىنىڭ دىنىنى تەشۋىق قىلىدىغان ئادەم دېگەن گەپ. ئىمام دېگەن گەپ شۇ يەردىكى شۇ خەلقنى ئىسلام دىنىنى تونۇشتۇرىدىغان، ئىسلامنىڭ بۇ بەلگىلىمىسى، بۇ ناماز، بۇ روزا، مانداق قىلساڭ توغرا بولىدۇ، مانداق قىلساڭ خاتا بولىدۇ، مانداق قىلساڭ ھارام بولىدۇ، مانداق قىلساڭ ھالال دەپ، بۇنى تونۇشتۇرۇشقا ۋەزىپىلەندۈرۈلگەن ئادەملەر بۇلار. بۇنداق بىر ئىنساننىڭكى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ قولى ئاستىدا كېلىپ، شۇ خەلققە، شۇ ئۇيغۇر خەلقىگە ئاللاغا ئىشەنمەڭلار، ناماز ئوقۇماڭلار، قىسقا يوپكا كىيىڭلار، ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار دەپ، دەل ئۆزىنىڭ كىملىكى، ئۆزىنىڭ سالاھىيىتىنىڭ قارشىسىغا، زىتىغا ھەرىكەت قىلىشقا زورلىنىۋاتقان بىر ھالەتنى تۇنجى قېتىم ئاڭلاۋاتىمەن مەن بۈگۈن. ئويلاپ باقايلى، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز. يەنى خىتاي قايسى دەرىجىدە تاجاۋۇزچىلىق قىلىۋېتىپتۇ خەلقىمىزگە؟ يا بۇنى تەسەۋۋۇر قىلىش مۇمكىنمۇ بۇنى يا؟ چۈنكى مېنىڭ ئۇنداق بولغىنى ئۇلاردا مەن ھېلىقانداق بەك مۇنداق جان دېگەن شۇنچىلىك تاتلىق نېمىكى دەپ ئويلاپ قالىمەن بەزىدە. جان دېگەن ھەممىمىزگە تاتلىق. ئۇلاردا ھېچقانداق نېمە قويالمايمەن، چۈنكى بىزنىڭكىلەرگە ئېنىقلا دېگۈلۈك، ئۇنىڭ ئىچىگە بىز بىرىنچى قېتىم كىرگەندىلا قارشىلىق قىلغان، مەن قارشىلىق قىلغان، مانا بىردىنبىر قارشىلىق قىلغان ئادەم مەن. چۈنكى مەن بىراز، بىر مەزگىل چەت ئەلدە ياشاپ قالدىم، نېمە بولسىمۇ قازاقىستاندىمۇ ئەمدى ئۇنچىلا ئادەمگە ئۇنداق بېسىم قىسىم يوق، شۇڭلاشقا مەن قارشىلىق قىلىپ، ئاش دېگەن ئەسكىلىك قىلىپ، ئاشتاق كەتكەنتىم، ئاش ساقچىلارغا دېگەن، مېنى نېمىشقا ئۇنداق قىلىسىلەر، مېنى ئەكەپ قويۇپ بۇ يەرگە تاشلاپ كېتەمسىلەر دەپ، ساقچىغا ئېسىلىۋېلىپ كېتىمەن دەپ، ئاشۇنداق بىرىنچى قېتىم ئاشتاق كەتكەن ئادەمنىڭ بىرسى مەن. شۇ چاغدا ئوچۇق دېگەن، ھەر قانداق ئادەمگە بۇ يەردە قارشىلىق قىلغان ئادەم نەق مەيداندا ئېتىۋەتسەڭلار بولىدۇ دېگەن بۇيرۇق بار بىزگە. ئەگەردە مۇشۇ تۇتۇپ تۇرۇش ئورنىدا بىر ئېغىز قارشىلىق قىلىپ، مانا دېمەيمەن، يانى قىلمايمەن، مانا ئەتمەيمەن دېسەڭلار، شۇ نەق مەيداندا سىلەرنى ئېتىۋەتسەڭلار، ھېچكىم ئېتىۋەتسەك سورىمايدۇ دېگەن. خوش، خوش. چۈنكى مەن بۇ يىل 2016 بۇ. يىل 2016. ياق، 2017. 2017 مەن 4-ئاينىڭ 10ى كىردىم. 4-ئاينىڭ 10ى، 2017، 4-ئاينىڭ 10ى. تامام. خوش. شۇڭلاشقا ئۇ ھېلىقى، ئۇ كىشىلەرنىڭ كېلىپ سۆزلىگىنى ئۈچۈن مەن ھېلىقىنداق نېمە ھېس قىلمايمەن ھازىر. ئۇ چاغدا مەن ھەيران قالغان. توۋا، بۇ راست، سىز ھازىر دەۋاتقاندەك ئويلىدىم، ئويلىدۇق. ئەمدى باشقىلار قانداق ئويلىدىكى، مەن ئاشۇنداق ئويلىدىم. توۋا، بۇ ئىمام دېگەن بۇ گەپ قانداق مۇشۇنداق گەپلەرنى قىلىدىغاندۇ دېگەندەك نېمە كاللىمىزدا بولدى-دە، بۇ، ئۇنداق قىلماڭلار، خۇدا يوق دېگەندەك، ئەمدى بۇ شى جىنپىڭ پەقەت بىزنىڭ خىتاي كوممۇنىست پارتىيەسىلا بىزنى نېمە قىلالايدۇ، ھەممە نەرسىدىن قۇتقۇزالايدۇ دېگەندەك ئاشۇنداق نەرسىلەر ئەمدى ھېلىقى ئۇ قۇلاققا خوش ياقمىغان نەرسىنىڭ پەقەت ئېسىمدە ئاشۇنداق يەرلىرى قاپتۇ، تەپسىلىي نېمە قىلساڭ. خوش. ئۇنىڭدىن كېيىن ھېلىقىنداق پىلانلىق تۇغۇت نېمە قىلىدىغان يەردىن ئاشۇنداق كېلىدۇ، پىلانلىق تۇغۇت كومىتېتى دەيمىز، شۇنىڭدىن كەلدىم دەپ ئاشۇنداق بىر ئايال ئۇنداق دەرس ئۆتىدۇ. مەسىلەن، ئىككى بالىدىن ئارتۇق تۇغساڭلار ئاق بولىسەن، ئۈچنى تۇغساڭلار جەرىمانە سالىدۇ، تۆتكە ۋە ئاشۇ ئۈچتىن ئارتۇق بولۇپ كەتسە، ئىككىدىن ئارتۇق بولۇپ كەتسە، سوتلىنىسىلەر، بىر بالىغا 1 يىل، ھەتتا ئۈچنىدىن ئېشىپ كەتسە، ئۇنىڭدىن 10 يىل، 20 يىلدىن سوتلىنىپ كېتىشىڭلار مۇمكىن دېگەندەك ئاشۇنداق. شۇڭلاشقا، نېمىگە رىئايە قىلىڭلار، ھەرگىز ئارتۇق. خوش. ئۆتىدۇ، ئۇنىڭدىن ئانداق سوتنى كېلىپ ئۆتىدۇ ئىشقىلىپ. شۇنداق ئاشۇ كاللا يۇيۇش نېمىسىدەك ئاشۇنداق. ئۇ چاغلاردا يازغۇزمايدۇ، خىتايچە خەتمۇ يازغۇزمايدۇ، ھېچنېمە يازغۇزمايدۇ. شۇنداق دەرسنى ئۆتۈپ، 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 ئۆتۈپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن بىر، شۇنىڭ چۈشكۈچە نېمە قىلىمىز. ئاشۇنداق بىر ئاي جەريانى ئاشۇنداق ئۆتتى. ئۇنىڭ ناخشا ئۆگىتىدۇ، ئەمدى نېمىگە، ئىشىكنىڭ ئالدىغا چىقىپ قويۇپ. كوممۇنىست قىزىل ناخشىلىرى. تىزىپ قويۇپ. ھە، قىزىل ناخشىلارنى ئاشۇنداق يادلىيالماي قالسا، بايىقىدەك ئۇرۇپ، ئاشۇنداق قىلىپ، ئاشۇ نەق مەيداندىلا ئاشۇ ئەسكىلىكلەرنى قىلىپ ئاشۇنداق. يا، نورمالدا بۇ بىرىنچى قېتىم سىز تۇتۇلۇپ، ئاغرىپ قالغانلىقىڭىز ئۈچۈن چىقىپ قالدىڭىز. بولمىسا، بۇ يەردىكى كىشىلەر، مەسىلەن، تۇنجى قېتىم ئەكېلىنگەندە 1 ئايلىق، 3 ئايلىق دەپ ئەكەلمەيدۇ، شۇنداقمۇ؟ ۋاقتى يوق. ياق، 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 ۋاقتى پەقەتمۇ يوق. ئۇنىڭ ئىچىدە كېيىن ۋاقتى قانداق، ئۇنىڭ ئىچىدە ھېلىقى ھەممىمىزمۇ ئىككىنچى قېتىم كىرگەن ۋاقتىمىز شۇنداق بولدىغۇ، ئىككىنچى قېتىم كىرگۈچە ئۇ مەن ئاشۇنىڭ ئىچىدە تىزىملىكىم تۇرىدىكەن. بولدى، ئۇ يەرگە بىر تىزىملىكىڭىز چۈشكەندىن كېيىن، قاچان ئاشۇ لاگېردىن ئەمدى ئۆزىنىڭ بىر يا كېسىلىپ كېتىپتىكەن ئۇ يەردە، ئاشۇنداق ئىكەندە، ئۇنى مەن بىرىنچى قېتىم بىلمىدىم، كېيىن بىلدىمغۇ. مەسىلەن، مەن ئاشۇنداق چىقىپ قالدىم. خوش. يەنە باشقا بىر نەچچىسى چىقتى شۇ ئارىلىقتا، بىر ئۈچىمۇ چىقتى دەپ نېمە قىلدى. كېيىن ئىككىنچى قېتىمدا يەنە ئەكىرىپتۇ ئۇلارنى ماڭا ئوخشاش. لېكىن مەن بىلەن كىرگەنلەر كېيىن قېتىم كىرگەندە يەنە باركەن. ئاشۇ كېيىن قېتىم كىرگەندىمۇ مەن ئۇ ياقىدا 2018 3-ئايدا يېنىپ كىردىمغۇ، يېنىپ كىرگۈچە. يەنى ئارىلىقتا 1 يىل، 1 يىلدەك ئۆتتى ئارىلىقتا، قايتا كىرسىڭىز، سىز بۇرۇن كىرگەن ۋاقتىدا بار ئىنسانلار يەنە باركەن. بار، بار. ئۇلار دېگەن، ئۇ چاغدا مەن كىرگەندە ھېلىقى كىچىك قىزلار ئاشتاق بارتتىكەن، بىر ئايالنى ئاشتاق كۆرۈپ قالدىم. مەن بىلەن كىرگەن ۋاقىتتا باشقا ئادەم، كېيىن كىرگەندە بىر موماينى كۆردۈمغۇ، ئۇنىڭ ئىچىدە بىر موماي. ئۇنىڭ ئىچىگە ھەر قانداق ئادەم كىرسە، ئاشتاق بولۇپ كەتكەن. ھەر قانداق ئادەم ئاشتاق بولۇپ كېتىدۇ. كىرگەن ۋاقتىڭىزدا، كىرگەن ۋاقتىڭىز بىلەن بۇ يەرگە كىرگەندىن كېيىن ئېشىپ كەتسە 3 ئاي، 4 ئاينىڭ ئىچىدە ئاپئاقلا چېچىڭىز ئاقىرىپ كېتىدۇ، ئىشقىلىپ. مەن ھېس قىلىدىغىنىم ئۇ باشقا، ئۇنىڭ ئىچىدە ئەمدى خورلۇقلاردىنمۇ ئۇنداق بولۇپ كەتمەس دەپ ئويلايمەن. ئاشۇ بىمەلۇم ئوكۇل دورىلارنىچۇ بۇلار توختىماي ئىشلىتىپ بېرىپ، ئاشۇنىڭدىن ئاشتاق بولۇپ كېتىسىزمىكى دەپ ئويلاپ قالىمەن ئەمدى. ھەممىسى دېگۈدەك ئاشتاق بولۇپ كېتىدۇ. ياشلارنىڭ ھەتتا ئاشۇ 20 نەچچە ياش قىزلارنىڭ كىرگەن 3-4 ئايدىن كېيىنلا ئۇنىڭ ئىچىدە ئاپئاق چاچلىرى پۈتۈن كېسەل بولۇپ كېتىدىغۇ ئىشقىلىپ. ھەممە تەرەپتىن. ھەتتا ئۆزىنىڭ نېمىلىرى توختاپ كېتىدۇ. ئايال نېمىسى. ھېلىقى، ئاشتاق بولۇپ كېتىدۇ. بىر ھەم جىقى ئاشۇنداق-دە. بەزىلىرى تاياق زەربىسىدىن تېخىمۇ بەك ماڭا ئوخشاش ئاشتاق بولۇپ، ئاشۇنىڭ ئىچىدە ئەپرەس بولۇپ كەتكەنلەرنىمۇ كۆرگەن مەن ھېلىقى. بولۇپمۇ ئاياللار تەرەپتىن قۇرتۇيتىدۇ ئاياللارنىچۇ، ئاشۇ يا. ئاشۇنىڭ قان توختىماي ئۆلۈپ كېتىدۇ شۇ، ياكى بولمىسا شۇ بىراق تۇغمايدىغان بولۇپ چىقىدۇ. ئاشتاقلا نېمە قىلىدۇ. مەن بىرىنچى قېتىم ئاشتاق 1 ئايدىن كېيىن ئاشتاق قەغەز قىلىپ بەرگەندىن كېيىن چىقتىم شۇ. قانچىلىك داۋالاندىڭىز سىرتقا چىقىپ؟ مەن 5-ئاينىڭ نەچچىلىرى چىقتىم، 4-ئايدا كىرگەن شۇ. چىقىپ بىر ھەپتىدەك دوختۇرخانىدا ياتتىم. ئۇنىڭدىن كېيىن مېنىڭ ئۇلار دوختۇرلارنىڭ دېگىنى پەۋقۇلئاددە ئاشۇ يەنە مۇنداق يۇمشاق تاماق يېيىش كېرەك. ئاشقازانغا شۇغۇ، ئانداق بۇنداق كۈتۈنمەي، ئەگەردە يەنە مۇنداق دېسە قان كېتىپ، يا بىر نېمە ئاشقازان نېمە بولۇپ كېتىپ، ئۆلۈپ كېتىشى مۇمكىن بۇ ئادەم. ئېغىر دەرىجە بولۇپ كەتكەن ئاشقازان دەپ ئاشۇ قەغەز قىلغۇزۇپ بەردى ئەمدى ھېلىقى. ئۇ چاغلاردا شۇنچىلىك شۇ قەغەزگە ئەمدى كىچىككىنە بولسىمۇ نېمە بارغان ۋاقىت ئىكەن. ئۇنداق بولغىنى مېنىڭ دېگىنىم ئۇ بىزگە نېمە قىلغان ۋاقىتتا قازاق باشلىقتى. ئاشۇ بىزنىڭ لاگېرنىڭ باشلىقى قازاقتى. ئاشۇ قازاققا بېرىپ ھېلىقى يولدىشىم بېرىپ ئەمدى دەپ ئاشۇنداق يالۋۇرۇپ قىلغاندىكىن ئاشۇ دوختۇرخانىنىڭ قەغىزىنى ئىناۋەتكە ئېلىپ ئىشقىلىپ مېنى چىقىرىپتىكەن. بولمىغان بولسا كېيىن ئاشۇنداق بىر نەچچە ئادەم بەلكىم ياردەم قىلغانمىدىكەن ئەمدى ئادەم تۇرغۇزىدىن ھېلىقى باشلىق نېمە قىلغان بولغۇچە. ئىككىنچى قېتىم مەن لاگېرغا كىرگەندە ئاشۇ ئادەمنى 10 نەچچە يىلغا سوتلىۋېتىپتۇ. ئاشۇ باقىتجان دېگەن بىر ئادەم سوتلىۋېتىپتۇ دەپ ئاڭلىدىم. ئەمدى مەنمۇ ئويلىدىم، شۇنىڭدىن باشقا نېمە ئىش قىلىدۇ؟ مۇۋەپپەق، يەنە بىرەرسىگە سەن ياردەم قىپسەن دەپلا قىلدى-دە ۋاقتى. ھە، شۇنداق بولدىمىكى دېگەن بىر ئۆزۈمنى كېيىن باقىتجان دېگەن ئادەمنى مۇشۇنداق نەچچە يىلغا سوتلىۋېتىپتۇ. يەپ قويدۇڭ سەن، ئىچىپ قويدۇڭ، بىر نېمە قىلدىڭ دەپ ئاشۇنداق دەيدىغۇ ئەمدى. ئۇ بىز نېمىسى شۇغۇ باشلىقلارنى ئاندايدۇ دېگەندەك ئاشۇنداق بانا قىلىپ ئۇ ئادەمنى. خوش، خوش. شۇ بىرىنچى قېتىم چىققاندىن كېيىن بىز كەتمەيدىغان كۆزىمىز يەتتى، قازاقىستانغا كېتەلمەيمىزكەن، بولدى ئەمدى مۇمكىن ئەمەس، پاسپورتنى بېرىۋىدۇق، بىز پاسپورت توغرىلىق گەپ ئاغزى ئاچما زادى دەپ ئاشۇ دەپتۇ، يولدىشىمغا دەپتۇ. ئەگەردە بەك، يولدىشىم مۇنداق دەپتۇ، راست، مەن ئۆيگە، نېمە، ۋەتەن نېمەمگە بېرىپ كەلمىسەم قازاقىستانغا بولمايدۇ. بىزنىڭ ئەھۋالىمىز ھازىر قانداق بىلسە، مەن بۇ يەردە قانداق جان باقىمەن؟ ئۆيىمىز يوق ئەمدى، ھەممە نېمىنى سېتىپ كەتكەنغۇ قازاقىستانغا. ھېچقانداق نېمە يوق بىزدە. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىز ئىجارە ئولتۇرۇپ، مەن قانداق نېمە جان باقىمەن؟ شۇنىڭ ئۈچۈن كېلىپ ھېچ بولمىغاندا بىر ئۆي ئالغۇدەك مەن پۇل كۆتۈرۈپ كېلەي، ئەگە بېرىپ يا ئۆيلىرىمنى سېتىپ، ھەممىنى بىر تەرەپ قىلىۋېتىپ، مۇشۇ ياققا يېنىپ كېلەي، بولدى، ئايالىم بىلەن بىللە تۇرىمەن مەن مۇشۇ يەردە. مەن ھەرگىزمۇ ئايالىمنى ئاجرىشىپ كەتمەيمەن ئۇ يەرگە. شۇنىڭ ئۈچۈن پاسپورتۇمنى بەرسەڭلار مېنىڭ دەپ ئاشۇنداق دەپتىكەن. شۇ، ئۇنداق بولسا سېنىڭ پاسپورتۇڭنى بېرىمىز، 2 ئاينىڭ ئىچىدە. ئۇلارنىڭ بىر 2 ئېيى بار، ماڭا ماشۇ دېگەن. 2 ئاينىڭ ئىچىدە ئىشىڭنى پۈتتۈرۈپ يېنىپ كەل، لېكىن بۇنىڭغا ئايالىڭ قول قويىدۇ دەپ ئاشۇ دەپ. خوش. شۇڭا مەن چىققاندىن كېيىن بىر نەچچە كۈندىن يولدىشىم شۇنى دېدى، ماڭا مۇشۇنداق قول قويساڭ، نېمە قىلساق دەپ، ئالساق بوپتىكەن پاسپورتنى دەپ. مەن باشتا قېتىلمىدىم ئەمدى. ئۇ سەن كەتسەڭ تېخىمۇ مەن نېمە بولىمەن بۇ يەردە، شۇنىڭ ئۈچۈن نېمە كۆرسەك بىللە كۆرەمىز بولدى دېدۇق. شۇ غۇلجىغا يېنىپ كەلدۇق بىز. ئۇ كۈنەستە تۇرۇشتىن بىر خىل بولۇپ، ئۆزۈم كۈنەستە تۇرۇشقا بىر نېمە بولۇپ كەتتىم. غۇلجىغا بېرىپ، ئەشەدىن ئۆي ئىجارە ئېلىپ، ئەشەدە تۇراي دەپ، غۇلجىغا كېلىپ، 1 يىللىق بىر ئۆينى ئىجارە ئېلىپ، ئەشەدە تۇردۇق. شۇ تۇرۇش جەريانىدا قورقۇنچلۇق بولۇپ كەتتى-دە، غۇلجىنىڭ ئىچى. كۈندىلا كوچىلاردا سوقۇش بولۇپ كەتكەندەك ماشىنا ماڭىدۇ، ئاشۇنداق، ئاشۇ كۈندىلا ساقچى ماشىنا. يېنىمىز، مەن دۆڭمەلدە تۇردۇق بىز، ئاشۇ دۆڭمەلنىڭ ئاشۇ ئوتتۇرىدا بىر راۋاق دەپ بىر يېرى بار، شۇ يەردىلا ئاشۇ دوقمۇشتىن ئۆي ئېلىپ. شۇنداق ھېلىقى ناۋايلار جىق، دۆڭمەلدە ئەڭ داڭلىق نانلىرى نېمە بار يەر ئۇ يەر. بىز گىردە نانلارنى ياقىدىغان بىر ئۇيغۇر بالىلار بار ئەشەدە، شۇنچىلىك ئەمدى ھېلىقى بالا نان دېگەننى ئەمدى شۇنچىلىك ئوخشىتىپ. بىز شۇ يەردىن بېرىپ ئەمدى ھېلىقى ناننى ھەممە ئادەم ئاشتاققۇ بىزنىڭ نېمىمىز. خوش. تاللاپ يەپ، مانىنى ئانداق دەپچە ئەمدى ئوخشىتىدىغان. ھېلىقى بىر كۈندىلا ھېلىقى بالىلار يوق. دە، ئەتىگەن چىقىپ نان ئالاي دېسەك، پەقەتمۇ تاپالمايمىز. ۋاي خۇدايىم، توۋا، بۇ بالىلار نەگە كەتكەندۇ، بۇ نېمىشقا ئاچمىغان، ئەمدى بۇ ناننى قانداق قىلامىز دېيىشىپ، مەن چىقسام شۇنداق جىق ئاياللار ئۇ يەردىن چىقىپ، باشقا ئادەملەرمۇ ئاشۇنداق قاراپ تۇرۇپتىكەن. ۋاي، بۇ نېمە بوپتۇ، ناۋاي دېيىۋىدى، قوشنىسى بار، يېنىدا بىر مېۋە-چېۋە ساتىدىغان بىر ئادەم بار. ۋاي، ئۇ ئاخشام كېلىپ بىر كېچىدىلا ھەممىسىنى تۇتۇپ ئەكەتتى دەپ ئاشۇنداق. ۋاي، ھېلىقى نانمۇ غىققىدە بولدۇم، ھېلىقى پۇت-قولۇم تىترەپلا كەتتى، ھېلىقى گەپمۇ قىلالماي. نان ئېلىش كاللامغىمۇ كىرمىدى، باشقا يەردىمۇ ئالماپتىمەن، شۇ كىرىپ ئۆيگە كەپتىمەن. ئۆيگە كىرىپ ئولتۇرۇپ قالدىم. يولدىشىم نېمە بولدۇڭ دەيدۇ، نېمە بولاتتى؟ ئاش، نان ساتىدىغان بالىلارنىڭ ھەممىسىنى تۇتۇپ كەتتى. شۇندا ئەمدى بالىلارنىڭ ھازىر كۆز ئالدىمدا تۇرىدۇ، بىردىن بىر چىرايلىق. ئۆزۈمنىڭ ئىنىلىرىمغا ئوخشاش، ئاكىلىرىمغا ئوخشاش ئەمدى ئۆزۈمنىڭ ئۈچ ئىنىم بار ھازىر ئاشۇ. ھېلىقى بالىلار كۆز ئالدىمدا تۇرۇپتۇ. ۋاي، ئۇنىڭ ھەممىنى تۇتۇپ كېتىپتۇ، ئاشۇ بالىلارنىڭ نان، ناۋايخانا تاقىلىپ قاپتۇ دەپ دېدىم. يولدىشىم بىر خىل بولۇپ كەتتى. شۇنىڭ بىلەن، ۋاي، بولدى، نېمە بولسا بولسۇن، چاي ئىچىپ تۇرايلى، نان ئالغۇم كەلمەي يېنىپ كىردىم دېدىم. 2-3 كۈندىن كېيىن يەنە يېنىمىزدا بىر ھېلىقى ماڭا دېگەن، ئاشۇ ناۋايلارنى تۇتۇپ كەتتى دەپ دەۋاتقان، مۇياقتا ئۈجۈم ساتىدىغان، ھېلىقى بىر مېۋە ساتىدىغان ئادەمگە، بىر نېمە ئالاي دەپ دۇكانغا چىقىپ ئىدىم. ئالدىدا بىر مېۋە ئالغان ۋاقتىمدا بىر پۇل يەتمەي قېلىپ، مەن قېلىپ قالغان پۇلۇمنى بېرەي دەپ ھېلىقى ئادەمگە كىرىپتىمەن. كىرسەم، يوق، بالىسى ئولتۇرىدۇ. شۇنىڭ كېيىن، ۋاي ئۇكام، مەن ھېلىقى بىر كۈنى بىر نېمە ئالغانتىم، پۇل يەتمەي قېلىپ قالغانتى، ھېلىقى پۇلنى بېرىۋېتەي دەپ كىرگەنتىم دەپ. سىز دادىڭىزدىن ئالغانتىم، مەن شۇڭا دادىڭىزغا بېرەمدىم يا سىزگە بېرىۋېرەمدىم دادىڭىز؟ ھەدە، بېرىۋېرىڭە دەپ ھېلىقى يىغلاپ كەتتى ھېلىقى بالا. ئاندىن نېمە بولدى ئۇكام، نېمە بولدى دەپ ئويلاپ قالدىم مەن بىر خىل. دادامنىمۇ تۇتۇپ كەتتى، دادام تۇتۇپ كەتتى، تۈنۈگۈن مۇشتا ئەكەتتى دەپ باشلىدى. ھېلىقى ئادەم خېلى قېرىپ قالغان ئادەم-دە، شۇنداق. شۇندايلىقى بىر بولۇپ كەتتى-دە، بىر كېچىدىلا مۇشۇ ئۇيقۇ دېگەن يوق، قارىساق ئاستىمىزدا قەۋەتلەر دۈكۈر، دۈكۈر، دۈكۈرلا بولۇپ كېتىدۇ. بىز تۆتىنچى قەۋىتىدە تۇرغان بىر بىنانىڭ. ئاستىدا بار، ئۇيغۇر كىشىلەر بار، ئۇنىڭدا خىتايمۇ بار، ئارىلاشتۇرىدىغۇ ئۇ يەردە بىز. شۇنداق، مۇشۇ جۈگرەكلا قىلىپ دېرىزىلەردىن قارىساق، ئاۋۇ، ماۋۇ، ئاۋۇ، بالىلار ساڭا ئامانەت-دە، دەپ ئاشۇنداق دەپ كېتىپ بارغان ساقچىلار ماشىنا دېگەن تۇغا ئەكېتىپ بارغان ھېلىقىلار. ئاش ھېلىقى بىر قورقۇنچلۇق ئىشتە، ھېلىقىنىڭ ئىچى دېگەن رەسمىي تۇتاش بولۇپ كەتتى. شەھەرنىڭ ئىچى دېگەن رەسمىي. ئى، قانداق قىلامىز، نېمە ئىش بولۇپ كېتىپ بارىدۇ، بۇ نېمە ئىش بولۇپ كېتىپ بارىدۇ دەپ كەتتۇق. بىر ئادەم بىر ئۆيدىن چىقىپ قالسا تۇتۇپ، ئاۋۇ بىر قۇرئاننىڭ خېتى بار بىر نېمە چىقىپ قالسا تۇتۇپ، تەسبىھ چىقىپ قالسا تۇتۇپ، جايناماز چىقىپ قالسا تۇتۇپ، بۇ گەپلەر دېگەن شۇنداق چىقىپ كەتتى. كۈندىن كۈنگە. ئۆزەممۇ ئۆيدە بىر، بۇرۇنلار ئۆزلىرى ساتقان خىتاي بىر تېرموسلارنى ساتاتتىغۇ، تېشىدا مۇنداق يېزىقى بار. قۇرئان يېزىقى بار. ئاشۇنىڭدىن بىرسى بار، ھېلىقىنى نېمە قىلىشىمنى بىلمەي، ئاشۇنداق سىرلاپ كېتىپتىمەن، ئاشۇ ئاق سىرلار بىلەن. چىقىپ تاشلاشتىن قورقىسىز. ئاشۇنى كۆرۈپ قالسا، ما سېنىڭ ئۆيۈڭدىن چىقتى دەيدۇ-دە. ئاشۇنىڭ ئۆزىمۇ بالا-دە، تاشلىسىڭىز تاشلايسىز، چىقماسلىق كېرەك ئۆيدىن. نېمە دېگەن قورقۇنچلۇق. ئويلايسىز، قانداق يۇتتۇرۇۋېتىشنى بىلمەيسىز، بىنادا كۆيدۈرۈش مۇمكىنچىلىكى يوق. ئەي، بۇ جاھان بەك، ۋەزىيەت بەك نېمە قىلىپ كېتىپ بارىدۇ، شۇڭاشقا بۇ بولمىدى دەپ ئۆزۈممۇ ھېس قىلىپ قالدىم-دە، قارىسام، باشتا سەل شۇ يولدىشىم قارىسام، سەن ئەڭ ياخشىسى مېنى كەتكۈز، مېنى بۇ يەردە تۇتۇپ تۇرساڭ بولمايدۇ، باشقىچە بولىدۇ، ئىككىمىز تەڭ كىرىپ كېتىمىز، مېنى ئەكىرىپ كەتسە تەس بولىدۇ مېنىڭ ئەھۋالىم دەپ كەتتى. شۇڭا بولدىلا، نېمە بولسا بولسۇن، راست كەتسەڭ كەتكىنە بولدى، سەن بولساڭ بىرسىمىزنىڭكى بېرەم دېگەن بېرىپ سورىۋىدۇق. زادى سەن پاسپورت ئۇيغۇر، سەن ئۇيغۇر، پاسپورتتىن ئاغزى ئاچما، سەن زادى گەپ قىلغۇچى بولما، پاسپورت دەپ ئاغزىڭغا ئالغۇچى بولما دەپ ماڭا مەسئۇل ساقچىم بار مېنىڭچۇ. بىز بىر ئادەمگە بىر ئادەم بىر مەسئۇل ساقچى قىلىپ قويدى بۇلار. دېگەنتى، شۇنىڭدا يولدىشىم ئۇنداق بولسا مېنى كۈچۈردى، ئۇنداق سېنىڭكىنى بەرسەك بېرەيلى، 2 ئايدا يېنىپ كەلسە ئايالىڭ قول قويۇپ بېرىدۇ مانىڭغا. ئايالىڭ ئاشۇ، سەن كەلمەي قالساڭ ئايالىڭ جاۋاب بېرىدۇ بۇنىڭغا دەپ. خوش. شۇنىڭ بىلەن يېنىپ كېلىدۇ، بولدى دېدىم. نېمە بولسا بولا دېدىم، شۇنىڭ بىلەن قول قويۇپ بەردىم. يېنىپ يېنىپ سوراپ كەتتى سېنى. تۇڭيىما، تۇڭيىما دەپ خىتاي. ھە دېدىم، شۇنىڭ بىلەن پاسپورتنى كەتتۇق، شۇ 2 كۈن بولماي كەتتى يولدىشىم. شۇ يولدىشىم كەتكەندىن كېيىن بۇ تېخىمۇ ئەۋجىدى بۇنىڭ. راستىمىز كەتكىنىم ياخشى بوپتۇ دەپ ئويلىدىم. لېكىن كەلمىدى، ئۇ بىلەتتىم، بارغاندىن كېيىن كەلمەيدىغىنىنى بىلەتتىم. تېخىمۇ ئەۋجىگە ئايلاندى. ئۇ بىر ئادەم بىر ئادەمگە، بولۇپمۇ غۇلجىدا مەن ئەمدى ئۇ ئۆينى ئېلىپ قالغاندا غۇلجىدا تۇردۇم. ئۇ بىر ئادەم بىر ئادەمگە گەپ قىلىش نېمىسى قالمىدى. كوچىلاردا ھەتتا بىر ئادەم كوچا ئاپتوبۇسلارغا چىقىپ قالسىڭىز، بىر ئادەمگە مۇنداق بىر قاراپ، ۋاي ئانداق ئاستا پىچىرلاپ بىر-بىرسىگىچۇ، ۋاي تىنچلىقما سىلەر، ئامانما دېگەن گەپلەرنى ئاران دېيەلەيسىز. ئۇنىڭدىن باشقا ياق، ياق، ياق. بىر ئادەم ئۇنداق، بىر ئادەم گەپ قىلىش. ھازىر ئەمدى ما ھېلىقى نېمىدىن، كېسەلدىن قورقۇپ بىر-بىرىمىزگە ھازىر بارالمايدىغان دەرىجىگە چۈشۈپ قالدۇق. شۇنىڭغا ئوخشاش ئۇ يەرنىڭ ئادەملىرى، ياق، ياق، ياق. ئۇنىڭ ئۇ ياقىدا نېمىنى تۇتۇپ، 6-ئايلاردا كەتتى يولدىشىم. شۇ ئۇنىڭ ياقىدا كۈز بولدى، كۈز بولغۇچە ئاشۇنداق ئەھۋاللارنى كۆرۈپتۇ. مەن يەنە كاللامدا مۇنداق ئويلاپتىمەن، ئىككىنچى قېتىم كىرىپ كېتىمەن دېگەننى ئۇ چاغلاردا ئويلىماپتىمەن-دە. بولدى، مەن پۈتتۈرۈپ چىقتىم. بۇلار دەيدىغۇ، ئۆزلىرى ئوقۇش پۈتتۈرۈپ كاللا يۇيۇش دېگەندىكىن، ئەمدى مېنىڭ كاللامنى يۇيۇپ چىققان ئوخشايدۇ دەپ، ئاشۇنداق ئويلاپتىمەن، ئەمدى كىرمەيمەن دېگەن بىر ئاشۇنداق كۆز قاراش بولدى-دە مەندىمۇ. ئاندىن كېيىن ئاشۇلارنىڭ دېگىنى بويىچە يۈردۇق دېمىسىمۇ. ئەي ئاللا، خۇدايىم، توۋا. ئادەم دېگەن ئىنسانچىلىقتا قىلىسىزكەن. ئاشۇ بۇرۇن ياغلىقلارنى چىگىپ يۈرىدىغان ئادەم ياغلىق چىگمەيدىغان بولدۇق. ئىشتان كىيىپ يۈرىدىغان بولدۇق. ئاشتاق-دە، ئاشتاق سىرتقا چىقساق ھەرگىز ئۇنداق مۇمكىن ئەمەس. ھەتتا ئۇزۇن يەڭ كىيىشتىنمۇ قورقىمىز، مۇنداق قالتە يەڭ نەرسىلەرنى كىيىپ ئاشتاق. يېنىپ ئەكىرىپ كەتمىسۇن دېگەن كاللىمىزدا تۇرۇپتۇ-دە، ئۇنىڭ ھەممىسىنىڭ ئۇنداق نەرسە ئەمەسلىكىنى، ئۇ بىر پەقەت ئۇنىڭ ئۆزى بىر باناكەندە، ئۇ بانالىقىنى ئۇ چاغدا يەنە چۈشەنمەي، بولدىلا، مۇشۇ نېمە بولسا بولسۇن، تىنچ بولىدىغان ئىش بولسا دەپ ئويلاپتىمىز. ئەي ئاللا كەچۈرسۇن، بەندىچىلىك قىلىمىزكەن يەنە. شۇ ئۇ ياققا 2018 بولۇپ كەتتى. ئۇنىڭغا 2018نىڭ بىرىنچى ئايدىلا ئىنىم تۇتۇپ كەتتى. ئىككىنچى ئايدا، ياق، بىرىنچى ئايدا ئاكامنى تۇتۇپ كېتىپتۇ. ئالدى بىلەن ئاكامنى بىر كۈن مەن ئاشۇ كۈنەس قارابورادا ئەمدى ھەدىلىرىم بار، ئاكىلىرىم ئاشاق تۇرىدۇ. شۇ يەرگە باراي دەپ، ئاكامغا دەپتىمەن، مەن قاتناشتىن چۈشۈپ قالىمەن، ئالدىمغا چىقىپ، چىقىپ كېتەمەن دەپ تېلېفون قىلسام، مەن ساقچىخانىدا ئولتۇرىمەن دېگەنتى. نېمە دېسەم، ئۇكام خوش بولدى، بىز ھازىر ماڭدۇق، بىز ئوقۇشقا كېتىپ بارىمىز دېدى. شۇنىڭ بىلەنلا شۇ كۈنى ئاكام تۇتۇپ ئېلىپ ماڭغان ۋاقتى. شۇنىڭدىن ئاشۇ ئۇدۇل ئاشۇ ساقچىخانىغا باراي بارسام، ئۈلگەرمەپتىمەن، ئەكېتىپ بوپتىكەن ئاكامنى. ساقچىخانىغا ئالدىغا ئاپىرىپ، ھېلىقى قان ئېلىپ، قوللىرىدىن قان ئېلىپ، ئالدى بىلەن ماشۇ بويۇنلىرىڭىزنى مۇنداق قىلىپ، ھېلىقى قىلىدۇ ئەمەسمۇ بۇلار، مۇنداق، مۇنداق، مۇنداق بۇرۇلۇپ، بېجىمى قىلىپ، ئېكرانلارغا چۈشۈرۈپچۇ. ئۇ ياقىدا ئىككىنچى ئايدىلا ئىنىمنى ئەكىرىپ كەتتى. ئۇ كۈنەسكە بارسام تېخىمۇ قورقۇنچلۇق بولۇپ كەتكەندەك، كۈنەستە، بولۇپمۇ بىزنىڭ كۈنەس ناھىيەنىڭ تالدا دېگەن يېرى ئۇيغۇرلار ئورۇنلاشقان. جىق ئۇيغۇر بولغاندىمۇ بەك ئۇيغۇرنىڭ ئەمدى ھەر خىل، ھەر خىل ئاشۇنداق دىن تەرەپتىن بولسۇن، مەيلى قايسى تەرەپتىن بولسۇن، ئۆزىنى ئۇنداق نېمە قىلغان ئۇيغۇرلار ئورۇنلاشقان يەر. ھەم ئارالتۆپە دەپ بىر يېرى بار. ئارالتۆپىدىمۇ شۇ. پۈتۈن ھېلىقى، مەسىلەن، دەيمىزغۇ ئەمدى بىزنىڭ ئۇيغۇرلار. ئاكىڭىز بىلەن ئىنىڭىزنىڭمۇ شۇ ۋاقىتتا ئەكىرىپ كەتكەن ۋاقىتتا ئائىلىسى بولغىيتتى؟ بالىلىرى، ئائىلىسى؟ ھەئە، ئائىلىسى بار ئىككىلىسىنىڭ. نورمالدا مۇشۇنداق ئەكىرىپ كەتكەندە باشتا ئېرىنى، ئۇنىڭ كەينىدىن ئايالىنى، ئۇنىڭ كەينىدىن بالىلىرىنى، بالىلار لاگېرىغا مۇنداق ئەكىرىپ كېتەمدۇ ياكى پۈتۈن ئائىلە بويىچە ئەكىرىپ كېتىدىغانلار بارمۇ؟ قانداق باشلىدى مۇشۇ ئىشلارنى؟ ئائىلە بويىچە ئەكىرىپ كېتىدىغانلار بار. پەقەت ھېلىقى ئۆيدە قارايدىغان ئادەم قالمايدىغان بار. مەسىلەن، مەن كېيىن ئىككىنچى قېتىم كىرگەن ۋاقتىمدا ئەمدى مەن بىلەن كىرگەن نۇرغۇن ئاياللارنىڭ ئاشۇنداق، يولدىشىم ئا لاگېردا، يولدىشىم قەشقەر تۈرمىگە ئەكېتىپ قالغان. بەزىلەرنى ئاشۇ ئېغىر دەپ، ئېغىر دەرىجىدە دەپ ئۆزلىرىنىڭ بىر قويىدىغان نېمىسى باركەن، نېمە ئېغىرلىكى تەڭ چۈشەنمەيمەن ئاشۇ. ھە، كود قويۇپ قەشقەر تۈرمىسىگە نۇرغۇن. ھە، ئەكېتىدۇ، قەشقەر تۈرمىسىگە. نۇرغۇنلار ئاشۇنداق كىرىپ كەتكەندىكىن، ئۇ بالىلىرىغا قارايدىغان ئادەم قالمايدۇ، شۇنىڭغا ئاپىرىۋېتىدۇ ئانداق يەرگە. ئەمما مەسىلەن، ئاپىسى ياكى دادىسى قېپىپ قالسا، ئەمدى بىر گەپ بولىدۇ يەنە. ئاشۇ دادىسىلا ئاپىسىنىڭ يېنىدا تۇرىدۇ-دە، يا دادىسى قېپىپ قالسا ياكى ئاپىسى قېپىپ قالسا سىرتتا، بىرسى كىرسە. مەسىلەن، مېنىڭ ئاكام كىردى، ئىنىم كىردى، ئاياللىرى كىرمىدى. ئۇنداق بولغاندا مېنىڭ ئىنىمنىڭ ئايالى قازاق. شۇڭلاشقا ئۇ ئاساسىي بىزنىڭ كۈنەستە ئەمدى ئۆيدە قاپ قالىدۇ، يولدىشىنى ئەپ كېتىدۇ. مەسىلەن، بىزنىڭ كۈنەستە مۇنداق بىر كۈنەس قازاق جىق، ئۇنىڭدىن كېيىن قازاقلاردىن ئاز-دە كىرگەنلەر لاگېرگە. مەسىلەن، لاگېرگە كىرگەنلەر ئاز. بىزگە ئوخشاش ئومۇمىي ئەكىرىپ كەتكەن ئەمەس-دە، مەسىلەن، يۈزدە بىر 20 پىرسەنتنى تۇتىدۇ دېسەم بولىدۇ، ئاشۇنداق كىرگەندە. مەسىلەن، 80 پىرسەنت، 90 بىزنى ئەكىرگەن بولسا، ئۇلارنى ئاشۇنداق-دە. كېيىن، مەسىلەن، قازاقىستان نېمە قىلغان چاغدا، قازاقىستانلىقلارنى قويۇۋەتكەندە، مانا مېنى قويۇۋەتكەندە، ئاشۇ قاتاردا قازاقلارنى ئاساسىي قويۇۋەتتى دېسەم بولىدۇ، كۈنەستىكىنى. ئۇيغۇرلارنى نەچچە يىل، نەچچە يىل كېسىپ، كېسىۋەتتى. مەسىلەن، ئاشۇنداق. بىزنىڭ ئۇ يەردە ھېلىقى ئاساسىي بىزگە ھېلىقى ئەكىرگەن مۇئەللىملارنىڭ ھەممىسى قازاققۇ، مۇئەللىم قازاق، ئەكىرگەن ساقچىلار، ئانداق ئىشلەيدىغان، بىز تاماق ئەكېلىدىغان، مۇنداق قىلىدىغان، بىزنى چىقىدىغان، ئەكىرىدىغان ھەممىسى قازاق، ئاشۇنداق ئورۇنلاشتۇرغان. ئاساسىي ھېلىقى خىزمەتچىلەر. گۇۋاھلىق بەرگەن قازاقلارنىڭكى نېمىسىگە قارىسىڭىز، خۇددى قازاقلاردىن بەك جىق تۇتۇلۇپ كەتكەندەك بىر خىل تۇيغۇ بېرىدۇ. چۈنكى ئۇ ھېلىقى باشقا نېمىلەردە-دە، ئۇ بۇنداق ئىكەن، مانا شۇ، نېمە دەيمىز بۇ، باشقا بىر، ئەمدى باشقا شەھەرلىرى بارغۇ، مەسىلەن، غۇلجىنىڭ باشقا يەرلىرىدىن. ئالتاي دەيمىز، نېمە، نېمە دەيدۇ، بىر يەر دەيدىغۇ، ئاشۇنداق بىر يەرلىرى بار، باشقا تەرەپلىرى. شۇ ياقلاردا شۇنداق بولغان دەيدۇ، ئۇ يەرلەرنى بىز كۆرمىدۇق. لېكىن بىزنىڭ، بولۇپمۇ بىزنىڭ، بىز تۇرغان يەردە ئۇنداق ئۇنچىلا ئەمەس-دە، ئەمدى ئۇنچىلا، بىزنىڭ ئەمدى ئۇنىڭ ئىچىدە، مەن تۇرغان لاگېرنىڭ ئىچىدە ئىككى قازاق قىز بارتتى، مەسىلەن. خوش، خوش. بىر نېمە سىنىپ بويىچە ئۈچى بارتتى ئاران. بىز 40 ئادەمنىڭ ئىچىدە ئۈچ تام قازاق بارتتى. ئۈچ قازاقنىڭ ئىككىسى قىز، بىرسى 50 نەچچە ياشلاردىكى ئايال. بولۇپمۇ بۇلار ھېلىقى ئىچىدە مۇئەللىم بولۇپ ئىشلىگەن ئاياللار، بىر نېمە قىلغانلار، شۇ قازاقلار جىقتى. يەنە ئۇنىڭ ئىچىدىمۇ بەزى ئاشۇنداق ياخشى، ئەمدى بولۇپمۇ، ئەمدى نېمە دەيمىز؟ بەزى چاغدا ئاشۇ مۇئەللىملەرمۇ ئەمدى كۆرسىتىۋېتەتتى ئۇنىڭ ئىچىدە رەزىللىكنى. ئەمدى ئىنسان، ئۇ ئىنسان بولغاندىكىن قىلدىم. بىر كۈنى ئاشۇ مۇئەللىملەرمۇ چىدىماي قالامتى بەزىدە؟ چىدىماي قالىدىغانلارمۇ بار. بەزىلەر ئاشۇ چاغدا ھوقۇقىنى ئىشلىتىۋالىدىغانلارمۇ بار. مەسىلەن، بىرىنچى قېتىم مېنىڭ كىرگەندە ئاشۇ بىر ئېسىمدىن كەتمەيدۇ، بىر قازاق چولپان دېگەن مۇئەللىم بارتى. شۇنداق كىرىپ تىللاپ كەتكەن ئېسىمدە. ھېي، سارتار، ئەمدى قىلمايسەن بە؟ ئەمدى خۇداي، خۇداي دەپ، خۇداي دەپ كېتىۋىدىڭغۇ. ئەمدى خۇدايىڭنى بىر كۆپ دېمە، چاقىرمامسەن، ئەمدى سېنى قۇتقۇزۇۋالمامدا. ئاشۇ بەلنى تۇتۇپ تۇرۇپ، ھازىر كۆز ئالدىمدا تۇرىدۇ، ئاشۇ كۈنەس ناھىيەلىك چولپان دېگەن خوتۇن. ئاشۇ دەپ ئۆزىگىمۇ ئەتىگۈن كېلىدىغانلىقىنى ئۇقمايدۇ-دە بىچارە. ئاي، قازاق بولغانلىقى ئۈچۈن كەلدى دېمىسىمۇ كەلدىغۇ. ئۇ كەلدى، كەينىدىن كەينىدىن ئەكىردى. ئۇنى تۇتمىدى. ئۇنىڭ ئاشۇ كېيىن مەن بىرىنچى قېتىمدا ئاشتا بولغاندىن كېيىن، كېيىن ئىككىنچى قېتىم يىغقان ۋاقتىدا قازاقلارمۇ كېيىن قوشۇپ كىردىغۇ. قازاقلار قوشۇپ كىرگەن چاغدا ئۇنى بىلمەيمەن، كۆرمىدىم ئۇنى. توغرا. لېكىن بىرسىلا دېدى، ئۇمۇ ئاشۇ بىز كۆرگەن كۈندە كۆرۈۋاتىدۇ دەپ قالدى، ئۇنى بىلمەيمەن ئەمدى قەيەرگە ئاپاردى. لېكىن ئاشۇ بېلىنى تۇتۇپ شۇنداق تىللاپ كەتتى، ھاقارەتلەپ. ئى، سىلەرچۇ ئىككى يۈزلۈكسىلەر. ۋاي خۇدايىم دەپ، ئەمدى بىردەمدىلا، ئەمدى قورقۇسىزغۇ ئۇنىڭ ئۈستىگە قورقۇپ كەتكەندىكىن ناماز ئوقۇمىدىم مەن. ۋاي ئوقۇماي، ئوقۇمىغان. ۋاي مەن بىر ۋاقلام ئوقۇغان دەپ كېتىسىز-دە، سەن ئوقۇغانمۇ؟ قانچىلىك ئوقۇغان؟ بەش ۋاق ئوقۇغان دېسە ئېغىر كېتىدۇ دەپ. ئاشتاق بولۇپ كېتىدۇ ئەمەسمۇ گەپلەر. ھەر خىل ئىنسان دېگەن ئەمدى جان تالىشىدىغۇ، ئۆلمەيدىغان تەرەپكە قاراپ، قاراپ ئويلايسىز. خوش، خوش. ئاشۇنداق بىچارە ئاياللار، بەزى چوڭلار بولسۇن، ئاشتاق گەپ قىلالماي، ئوقۇغانما ناماز دېسە، گەپ قىلالماي، ھەتتا ئوقۇمىغان دېيەلمەي، ئاشتاق يەرگە قاراپ تۇرۇپ كېتىدۇ، ئاشتاق قىلغاندا. دېمەمسەن راستىڭنى دە، ئوقۇماي قالامتىڭ سەن؟ ھېلىقى خوتۇننىڭ ھازىر ئۇ كۆز ئالدىمدا تۇرۇپ، ئوقۇدۇڭ، نېمىشقا ئوقۇمايتتىڭ؟ ئوقۇپ تۇرۇپ ئوقۇمىدىم دېمە سەن. سىلەرچۇ ئىككى يۈزلۈكۈم، ئاشۇنداق ئىككى يۈزلۈكۈم بولماڭلار، ئاق قىلىڭلار، كۆك قىلىڭلار دەپ. كېلىپ خۇدايىڭ قۇتقۇزۇۋالمامدۇ دەپ. ئەمدى لا حول ولا قوة إلا بالله. ئۇنىڭ ئىچىدە تاياق يەپ كېتىشىمىزنىڭ سەۋەبى شۇ بولدىغۇ، ھاقارەتلەپ كېتىدۇ ئەمەسمۇ؟ قاتتىق ھاقارەتلەپ، ئېشەك، ھايۋان، ھايۋانمۇ سىلەردىن ياخشى، ئىتمۇ ياخشى سىلەردىن، سىلەر تۇرقۇڭلارنىڭ سەتلىكىنى قارا دەپ، ھېلىقى بىر خىل ھېلىقى ئادەمنىڭ زىتىغا تېگىدىغان گەپلەر بىلەن تىللاپ كەتكەندىكىن، چىداپ تۇرالماي كېتىپ، قارشىلىق قىلىسىز-دە، يا ئېتىلىپ دەپ سالىسىز بىر نېمە، شۇنىڭ بىلەن شۇ تاياق يەيسىز، شۇنىڭ بىلەن شۇ. شۇ ۋاقتىدا سىز ئاباي دېدىڭىز، مەسىلەن، ئاكام بىلەن ئىنىملەر كىرىپ كەتتى دەپ. بۇ ۋاقتىدا مۇشۇ ئاتالمىش خىتاينىڭكى مۇشۇ ئائىلىگە قوشماق تۇغقان، خىتاي بىلەن تۇغقان بولىسەن دەپ مەجبۇر قىلىۋاتقان ۋاقىت شۇ غۇلجىدىمۇ باشلانغان ۋاقىتمىتى؟ ياكى قانداقتى؟ باشلانغان ۋاقىت. ئۆيدىن، ئائىلىدىن زادى ئېرىنى ئەكېتىدۇ، شۇ زاماندا قوشماق تۇغقاننى ئەكەپ قويىدۇ. مېنىڭ ئاكامنىڭ ئۆيىگە ئاشتاق ئەكەپ قويغان بىر خىتاينى نېمە ئىسمى، شاۋيىمۇ بىر نېمە. ئۇنى دېگەن ئاش دادى بويىچە ياخشى، ۋاي، ھەممە ئادەم، ۋاي، ياخشىكەن. بۇ شۇنداق ئوبدان ئىكەن، ھەممە ئادەم ئۇيغۇرلارغا ياخشى مۇئامىلە قىلىۋاتىدۇ دەپ بەزىلەر ئاشتا دەيتتى. مېنىڭ ئىدىيەمدىن ئۆتمەيتتى، چىقتىم. مەن ھېلىقى لاگېردىن ئارىلىقتا مەن چىقتىم. چىققاندا بىلدىم ئۇنى. ئەكەپ بوپتىكەن، ئۇ ئاكامنىڭ ئۆيگە ئەكەلگەن ئادەمنى مەن بىلمەيمەن. ھېلىقى لاگېردىن ئاكامدىن بالدۇر چىقتىمغۇ مەن، يولدىشىم ئەرز قىلغاندىكىن 12-ئايدا چىقىرىۋەتتى. كېيىن ئاكاملار 5-ئايمۇ، 6-ئايلاردا چىقتى. مەسىلەن، 2019. مەن كەتكەن، كېتىدىغان ۋاقىتتا. لېكىن مەن ئۇلاردىن بالدۇر چىققاندا، چىقىپلا شۇ ئاكاملارنىڭ ئۆيىگە بىر بېرىپ كېلەي دەپ بارسام، ئاشۇ ئادەمنى ئورۇنلاشتۇرۇپ قويۇپتىكەن، شۇ خىتاينى. شۇ چاغدا ئاكام كىرىپ كېتىپلا ئورۇنلاشتۇرۇپتىكەن. كېلىپلا شۇ يۈرىكىم ئاغزىمغا تىقىلىپچۇ بىر خىل بولۇپ كەتتىم دەيلىقى. نېمىشقا؟ ئۇ ئۆيدە ئاكامنىڭ چوڭ بولۇپ قالغان ئىككى قىزى بار. ئەمدى ئاكا ھەدە يەڭگەم بار، ھېلىقى. كەلسەم، ئاشتاق بىچارىلەر ھېلىقى كىيىملىرىنى يۇيۇپ، ئاشتاق يېيىپ قويىدىكەن، ئاشتاقچۇ. بۇ بىر ئەرلەرنىڭ كىيىمى يېيىقلىق تۇرىدۇ ئىشىكنىڭ. ھەيران بولۇپ قالدىم دە، بىر خىل بولۇپ كەتتىم مەن. دېۋىدىم، ۋاي يا، ھېلىقى تۇغقىنىنىڭ كىيىمى دەپ ئاشتاق دېدى. سەن كىرسەم، يا، ھەدەم، يەڭگەم بىر ماڭا نېمە قىلدى. ئوي، نېمە كەلمەكچىدى بۈگۈن تاماق، ئوي، مېنى تاماق يەپ كېتىڭ، ئاۋۇ ماۋۇ دەپ، ھە، ماقۇل دەپ نېمە قىلسام، بىراق، ھە، راست تاماقنى جىقراق نېمە قىلايلى، ھېلىقى كېلىدۇ تۇغقانلار بۈگۈن يانا، دەپ ئاشتا دېدى. بىراق كەلدى، كەلگەندىكىن بىر نەچچە خىتاي كەلدى. قارىسام، ئىچىدە بىرسى زادى ئۆزىنىڭ ئۆيىدەكلا تاپ-تاپماي كىرىپلا ھېلىقىچۇ مۇنداق. ھەممىنى، ئاۋۇ نەدە، ھېلىقى مېنىڭ نېمەم نەدە، ئاۋۇ بېجىمەم چوت-چوت دەپ ئۆزى گەپ چۈشۈرىدۇ. شۇ ھەيران قالدىم-دە، ماۋۇ خۇددى دېۋىدىم. ھەدەم، ۋاي، بۇ مۇشۇ يەردە تۇرۇۋاتقان خىتاي، ئەمدى خىتاي دېيەلمەيدۇ، مۇشۇ يەردە تۇرۇۋاتقان ئادەم ئەمەسمۇ دەپ، ئاشۇ، ۋاي، ھېلىقى تاماقمۇ ئۆتمىدى گېلىمدىن. چۈنكى مەن لاگېرغا كىرىپ چىقتىم، مەن ھەممىنى كۆرۈپ چىققاچقا، مەن ھېچقانداق نەرسىگە ئىشەنمەيمەن-دە، مەن ھېچقانداق ئادەمگە ئىشەنمەيمەن. بولۇپمۇ خىتايلارغا ئىشەنمەس دەرىجىدە بولۇپ كەتتىم. بەزىلەر دەيدىكەن ھازىر، خىتاي دېمە، شۇنداق دېگەن ئادەم ئەجەب خىتايلارغا دېيەلمەيدىكەن شۇ گەپنى دەيمەن مەن. بىر ئېغىز خىتاي دېمەڭلار، ئانى دېمەڭلار. چۈنكى بىزگە ھېچقانداق خىتاينىڭ ئىچى ئاغرىمىدىغۇ ئاشۇنىڭ ئىچىدە. ھېچقانداق خىتاي بىزنى قۇتقۇزۇۋېلىشقا، مۇشۇنداق بولۇپ كېتىشىمىزگە سەۋەبچى بولۇۋاتىدىغۇ. ھېچقانداق پۇقرادىنمۇ، ئادەتتىكى خىتايلاردىنمۇ بىرەرسى چىقىلىپ، نېمە ئۈچۈن بۇ خەلققۇ، بۇمۇ نېمە ئىش قىلىسەن دېگەن بىر ئىنسان چىقمىدىغۇ. كوچىدا زاڭلىغىچە بىر رەسمىي ياش كۈلۈپ كېتەتتى خىتايلار. كۈلۈپ كېتەتتى. ھەي، نى، سىلەر ئۆزۈڭلار ئىشەنچسىز ئادەم ئەمەسمۇ؟ سىلەر ياخشى ئادەم بولدى، ياخشى بولدىغۇ، تازىلىۋەتتى، ئەسكى ئادەملەرنى قامىۋەتتى دەپ كۈلۈپ قارايتتى بىزگە. چۈنكى. زاتى خىتاينىڭ كوممۇنىست پارتىيىسى بىلەن خىتاي خەلقىنىڭ ئوتتۇرىسىنى ئايرىغان، ئايرىش كېرەك دېگەن بىر تۈركۈم ئەخمەقلەر بار، ئەقلى يوقچۇ. بۇ خىتاي خەلقىدە نېمە گۇناھ دەيدىغان، خىتاينىڭ قانچىلىك پەسكەشلىكىنى بىلمەيدىغان، خىتاينىڭ تارىخىنى بىلمەيدىغان ماڭقۇرتلار دېسەك بولىدۇ ئۇلارنى. ئۇنى ئايرىيدىغان گەپ بىزدە بار. چۈنكى بىز خۇدانى تونۇيمىز. بىز ئىنسان. بىز ھەقىقىي ئىنسان بىز. ئىنسان دېگەن نەرسە بىزدە بار. چۈنكى بىز ئاللانى تونۇيمىز. بىزنىڭ يۈرىكىمىزدە ئىنسان ئىمان بار. شۇڭلاشقا بىز ئىنساننى بىگۇناھدىن بىگۇناھ باشقا ئىنسانلارنى قارىلىمىغىمىز كەلمەيدۇ. بىگۇناھدىن بىگۇناھ خەق قارا چاپلىغىمىز كەلمەيدۇ. بىگۇناھدىن بىگۇناھ خەقنى ئەسكى دېگىمىز كەلمەيدۇ. چۈنكى شۇنداقلىقىمىزدىن مۇشۇنداق بولۇۋاتىمىز مانا. خەق ئىچىمىز ئاغرىيدۇ. چۈنكى ئۇلاردا ئىچ ئاغرىش بولمىغان. ئىچ ئاغرىش بولغان بولسا، بىزنى بۇ دەرىجىگە چۈشۈرۈپ قويمايتتى. ھېچقاچان ئۇلاردا ئىچ ئاغرىش بولمايدۇ، ھېچقاچان ئۇلاردا ئۇنداق نەرسە يوق دەپ ھېس قىلىمەن مەن. ئۇلار بىر ياۋۇز جاللات دېسەم بولىدۇ. مېنىڭ ئالدىمدا بۇنىڭدىن كېيىن ئانداق دېگەن ئادەملەرنى مەن شۇڭلاشقا مەن دەيمەن، دېگۈم كەلسە، نېمە دېگۈم كەلسە دەيمەن، تىللىغۇم كەلسە خىتاينى. چۈنكى مەن خىتاينىڭ زۇلۇمىنى كۆرگەن ئادەم مەن. شۇڭلاشقا ھەر كۈنىمۇ بىر گەپلەرنى، ۋاي، مۇشۇنداق خىتاي دەپتۇ، ئاق دەپتۇ، خىتاي دېسە مۇنداق كۆز قاراش. نېمە ئۈچۈن كۆز قاراش؟ ئەجەب بىز كۆز قاراشتا بولۇپ قالىمىزكەن، خىتاي نېمىشقا نومۇس قىلمايدىكەن؟ بىز مۇشۇنداق بولۇۋاتىمىز، قىرىۋاتىمىز، ئۆلتۈرۈۋاتىمىز، ئەجەب بىز نومۇس قىلىۋاتامدۇ ھازىرغىچە؟ ھېچ بولمىغاندا، ھە، بوپتۇ، خاتا قىلىپ قاپتۇق دەپ باقتىما، دېمىدىغۇ، تېخىچىمۇ خاتا قىلمايۋاتىدىغۇ. توغرا. نېمە ئۈچۈن بىز دېيىشىمىز كېرەككەن شۇ چاغدا؟ بىز شۇلاردىن كۆرگۈلۈكنى كۆرگەن ئادەم. پەرۋا قىلماڭ ئۇنداق. چۈنكى مەن ئىشەنمەيمەن، ھېچقاچان ئىشەنمەيمەن مەن ئۇنىڭغا. باشقا ئادەم ئىشەنسىمۇ ئىشەنسۇن، مېنىڭ ئۇنىڭ بىلەن ھېچقانداق نېمەم يوق. مەن ھېچقاچان ئۆلۈمدىنمۇ قورقۇشتىن كېتىپ بولغان ئادەم، قورقمايمەن، دېگۈم كەلگەننى دەيمەن. چۈنكى مەن بىلىمەن ئۇنىڭ قانداقلىقىنى ئۇلارنىڭ. كەلسەم ئاشتاق، ھېلىقى تاماقنى يېمىدىم، ھېچنېمە دېمىدىم، گەپمۇ قىلمىدىم. چوڭ ھەدەم بىللە بارغانتى مەن بىلەن، ئاكاملارنىڭ ئۆيى. شۇ، ھەي ھەدە، ۋايجان قانداق قىلىمەن، مۇشۇ يەردە ياتامدا، مۇشۇ خىتاي مۇشۇ يەردە ياتامدا دەپ كەتتىم ھېلىقى يەردە. ۋاي تاماق يېگىنە، نېمە بولۇپ قالدىڭ سەن؟ ئاۋۇ دەيدۇ، يېمەيمەن، تاماقنى يېگۈم يوق، كېتەيلى، بولدى، كېتەيلى دەۋەردىم. بولدى دەپ، چوڭ ھەدەم ئىككىمىز، يەڭگەم ئەجەب بولۇپ قالدى، ئاكامنىڭ ئايالى. ھەدەم چىقىپ كەينىمىزدىن، ۋاي تۇرسۇنئاي، نېمە بولدىڭىز، تاماق يېمەي كېتىمەن دەپ ئېيتتى. ۋاي بولدى ھەدە، خاپا بولماڭ، مەن كېلىمەن، ئەتىگىچە كېلەرمەن، بولدى دېدىم. ۋاي ئاكامنىڭ ئىككى قىزى ئوقۇيدۇ مەكتەپتە، ئۇلار چىقىپ دېگەن ماڭا شۇنداق نېمە قىلىپ كەتتى ھېلىقى. ئۇ ھەدە ئاكامنىڭ ئىككى قىزى بىردىن بىر. ئاكامنىڭ ئۇ ئىككى قىزى دېگەن ئەمدى، خۇدايىم، ئاللا ساقلىسۇن، ئاللا ساقلىسۇن دەپ خۇدايىمغا تاپشۇرىمەن. سۆرەت، سۆرەت. ئۇ قىزلىرىم، قىزلىرىمغۇ مېنىڭ ئەمدى. كېلىۋاتىمەن، ھەدەمگە يىغلاۋاتىمەن، مۇشۇ ئۆيدە ياتىدىكەن، مۇشۇ خىتاي. ئۇي، خۇدايىم ساقلىسۇن ھەدە دېدىم. نەدىكى گەپنى قىلىسەنكەن، ئۇ دېگەن ئۇنداق ئەمەس، ئاۋۇ دېدى. ئاكام يوق تۇرسا، ئاشۇ ئاكام يوق، ئۇ ئۆيدە ئەر كىشىنىڭ كىيىمىنى يېيىپ قويغاندا يۈرىكىڭ ئاغرىمامدۇ، ئاشۇنداق قىلىپ دېسەم، ۋاي ئۇكام، ئۇنىڭ گېپىنى قىلمىغىنا، تاس قالاتتىم، مۇشۇنىڭ ئايىغىدىن مەن نېمە بولۇپ كەتكىلى. يەنە بىر كىچىك ئىنىم قېلىپ قالغانچۇ مېنىڭ، تېخى لاگېرغا كىرمىگەن ئۇ. كىرمىدى. كىچىك، ئەڭ كىچىك ئىنىم بىلەن يەنە بىر كىچىك ئىنىم بار، نېمە، ئۇنىڭ چوڭى. چوڭى كىرمىدى، بىرسى كىردى، ئاكام كىردى. ئىنىمنىڭ سەل مىجەزى نېمە، ئاشتاق بىر ئىككى قېتىم كېلىپ، ئاش تاس قاپتۇ ئەشەددىي ئاش. كىرىپ، يەڭگەم بىلەن سوقۇشۇپ كەتتى، ئاكامنىڭ ئايالى بىلەن سوقۇشۇپ كەتتى. ئاكامنىڭ ئايالىدا ھېچقانداق گۇناھ يوق-دە، ئۇ بىچارە، مەسىلەن، ئۆزىنى ئاللاغا شۈكرى، ئاشۇ قىزلارنى ئامان-ئېسەن قوغداپ يۈرگىنىنىڭ ئۆزى چوڭ ئىش. شۇ ئىككى-ئۈچ قېتىم كىرىپ، شۇنداق تېرىكىپ، ھېلىقى كىيىملەرگە كۆرۈپ، ما نېمە بۇ خىتاينىڭ كىيىمى بۇ يەردە دەپ، ھېلىقى دېۋېتىدىغان سەل ئۇ. ۋاي ئۇكام، گەپ قىلمىغىن، ۋاي گەپ قىلما، مەن سەنمۇ كىرىپ كېتەي دەمسە دەپ، ئاشۇ يالۋۇرۇپ، ھەممىسى ئاشۇنداق قىلىپ يۈرۈپ، نېمە قىپتۇ، ئاشۇ ئاكام چىققىچە ئاشۇنداق قىلىپ، ئاشۇنى ئورۇنلاشتۇرۇپ قويۇپتۇ. كېيىنلا، كېيىن بىز، مەن چىققاندىن كېيىن، نېمىلەرنى، ئاشۇ ئىككى قىزنى يېتىپ ئوقۇيدىغان مەكتەپكە ئەۋەتكۈزۈۋەتتۇق. شۇنىڭ بىلەن ئىككى قىز ئاشۇ يېتىپ ئوقۇيدىغان مەكتەپكە كەتتى. مەن كېلىپ ھەدەمنىڭ قېشىدا ئاكام چىققىچە ئاشۇنداق ياتتىم بىللە. بىر ئاللا بىلىدۇ ئەمدى قالغىنىنى. شۇڭلاشقا پۈتۈن ئادەم كېلىپ ئاشۇ رەسىملەرگە قۇچاقلىشىپ چۈشۈپ، ئاشۇنداق چىقىرىپ، مۇشۇ ئادەملەرنى ئۆيگە كەلسە، مۇشۇ خۇشامەت قىلمايدىغان ئادەم يوق. ھېلىقى خىتاي ئۆيگە كەلسە پۈتۈن ئادەم ئاشۇ ئىكەندە. قاراپ تۇرسام، ئەڭ چوڭ ئادەملەرنىڭ ئۆيىگە كېلىۋىدى بىر كۈنى، ئۇلارمۇ ئاشۇنداق قىلىپ كېلىپ، ۋاي، ۋاي، كەل، ۋاي، شاۋيى چىق، ھېلى شاۋيى دېسە، شاۋيى دەپ بۇلار ئاشۇ دەيدىكەندە، ئەمدى دېمىسىمۇ ئامال يوق ئوخشايدۇ بۇلارنىڭ، ئەمدى ئويلايمەن-دە. مەن ھېلىقى بىر گەپ قىلىشقىمۇ نېمەم قالمىدى، ئۇلار ئۇ يەردە ياشاۋاتقىنى، مەن كېتىدىغان ئادەم، شۇنىڭ ئۈچۈن ئارتۇق ئۇلارغا گەپ قىلىش نېمەممۇ يوق. ھەممىسى بىچارىلەر يۈرىكىدىكى ئازابنى ئۆزى بىلىدۇ دەڭ. نەق مەيداندا ئېيتىۋېتىمىز دەۋاتسا، ئۇنىڭدىن باشقا. سىڭىللىرى چىقسام، سىڭىللىرىم مېنىڭ ھەدەمنىڭ ئىككى كېلىنى بارتتى. ھېلىقى كېلىنلىرى رەسمىي ياغلىقلارنى چىرايلىق مۇشۇنداق چىگىپ، بولمىسا كەينىدىن چىگىپ، نامازلارنى ئوقۇپ يۈرىدىغان ئاشۇنداق قىزلارتتى. چىقسام دېگەن ھەممىسى دېگەن يالاڭ پاشتاق ھېلىقى رەسمىي. كۈندە بارىدىكەن، دادىغا ئۇسسۇل ئوينايدىكەن. ئاشۇ دادىغا بېرىپ ئۇسسۇل ئويناپ، ئاشۇ يەردە بىر نېمە قىلىمىز دەپ كېتىدۇ. ھېلىقى ئېرىلىرىمۇ بىچارىلەرگە بىر ئېغىز گەپ قىلالمايدىكەن ئۇلارغا. شۇنداق ھېلىقى گەپ قىلسا دېگەن دادىدىن ئادەم دېگەن دەررۇ كىرىپ بولىدىكەن. سەن مۇنداق قىلىۋاتامسەن، قارشىلىق قىلىۋاتامسەن، ئاق قىلىۋاتامسەن دەپ. ھېلىقى كۈندە چىقىپ، 2 سائەت ئاشۇ يەردە ئۇسسۇل تەربىيەلەمدۇ، بىر نېمە قىلىدىكەن، ئۇسسۇل ئويناپ، ھېلىقى ھەرىكەت قىلىپ، ئاشۇنداق قىلىپ، خىتايچە بىر ئۇسسۇل باركەن، ئۇنىڭ ھەرىكىتى بىلەن ئوينايدىغان، ئاشۇنداق قىلىپ كىرىدىكەن. ئاشۇ ئۆگىنمەك بەك تەسكەن، ھەدە، ۋايدا، بۇ نېمە دېگەن تەس، ئۇنىڭدا ئۆزىمىزنىڭ ئۇسسۇلىنى ئوينىساق دەپ، ھېلىقى بىچارىلەر دېگەن. ئۇنىڭدىن بالىلىرى بىر تەرەپتە، ئۆيى بىر تەرەپتە، شۇنىڭدىن بېرىپ يەنە 2 سائەت ئوقۇپ كېلىدىكەن. يارىم كېچىگىچە سائەت 11لەردە كېلىدىكەندە، كېچە سائەت 11، 12. بۇ ۋاقىتتا سىز، يەنى سىز شۇ رايوننىڭكى ئاھالىسى بولمىغانلىقىڭىز ئۈچۈن سىز چىقمامسىز ئۇ يەرگە؟ ياق، مەن ئۇ يەرگە بارسام چىقمايمەن، ئائىلە نېمىسى بولمىغانلىقى ئۈچۈن. مەن ئۆزۈمنىڭ نېمىسى بولسام، مەن بولمىغانلىقى ئۈچۈن، شۇنداقمۇ؟ ھە، كۈنەستە بولسام، ئادەتتە چىقىمەن. كۈنەستە چىقىمەن. 2 سائەت ئاشۇ لاگېردىن چىققاندىن كېيىن ھەتتا كەتكۈچە ئاشۇنداق قىلدىمغۇ، 2 سائەت دەرسكە قاتنىشىمەن يەنە بېرىپ. خوش، خوش. ئۇنىڭدىن كېيىن گۇاڭچاڭغا ئاپىرىپ ئۇسسۇل ئوينىتىدۇ ئەمەسمۇ. گۇاڭچاڭدا سۈرەتكە تارتىپ مۇشۇ چىقىرىۋاتقاننىڭ ھەممىسى شۇغۇ، ئۇ خوتۇنلارنىڭ ھەممىسى خىتاي، ئۇ يەردە ئۇيغۇر خوتۇن يوق. بىر ئۇيغۇرنى ئاپىرىپ، ئاشۇ ئۆگىتىدىكەن، ھېلىقى ئۇسسۇل ئۆگىتىپ، ئاشۇنداق قىلىپ ئۆگىتىدۇ-دە، مەن كۆردۈم كۆزۈم بىلەن. ئاشۇ دادۈينىڭ ئىچىدە بىر ئۆينى مەخسۇس بەرگەن، ئۇيغۇر ئايالدىن بىرنى ئاپىرىپ قويۇپ، خىتاي خوتۇنلار كەينىدە تۇرۇپ، ئاشۇ ئەتلەس كۆينەك، شۇنداق چىرايلىق، ھېلىقىنداق بىزنىڭ كۆينەكلەر، دوپپىلارنى كىيىپ، ئاشۇ كەينىدە تۇرۇپ، ئاشۇنداق ئۆگىنىۋېلىپ، ئۇنى ئۇلارنىڭ ھەممىسى گۇاڭچاڭغا چىقىپ قارىسا دېگەن، ئۇ خىتايلار ھېلىقى ھېچنېمىدىن تەپ تارتمايدىغۇ، ئۆزىنى مۇنداق ئەركىن قويىدۇ. بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئاياللىرى ئۇنداق ئەمەس. ھېلىقى مەسىلەن، ئەرلەرگە مۇنداق يېپىشىپ ئۇسسۇل ئوينىمايدۇ، ئۇنداق سورۇنلاردا ئۇنداق بولۇپمۇ مۇنداق مەيدان، كەڭ مەيدانلاردا ھەرگىز ئۇنداق قىلمايدۇ. شۇڭلاشقا ئالاردا ئەركىنكەن ئەمەسمۇ. مۇشۇ دېگەن مۇشۇ يېپىشىپ، مۇشۇنداق قىلىپ ئويناپ، ھېلىقى قارىسىڭىز دېگەن بىزنىڭ ئۇ يەردە مەن بار ئۆزىمىز، ئوغۇل بالىلار بولغاندىكىن ئۇلارنىڭ ھېچنېمىسى كەتمەيدۇ. ئۇلار چىقىپ ھېلىقى گۇاڭچاڭدا قارىسىڭىز دېگەن بىردىن ئىككىدىن بېقىشىپ ھېلىقى خىتاي خوتۇنلار بىلەن. قارىسىڭىز خىتاي دەپ ئويلىمايسىز-دە، يۈزىنى يېقىندىن كۆرمىسىڭىز ئۇلار. پۈتۈن كىيىۋالغانلىرى ھېلىقى ئۇيغۇرچە كىيىم. ئۇنىڭدىن كېيىن ئۇنى چەت ئەلگە تارتىپ، ئەمدى مىيەگە كېلىپ چۈشىنىۋاتىمەن-دە، ئاشۇنىڭ ھەممىسىنى تارتىپتىغۇ، ۋاي مانا بۇلار دېگەن شۇنداق ياخشى، نەدە، ھەممىسى تالادا. چۈنكى ئۇ تالادىكى خىتاي. مەن بىلىمەن ئۇنى، مەن مانا كۆزۈم بىلەن كۆرۈپ كەلدىمغۇ. بېرىپ، ھېلىقى چىقمىسىڭىز ئۇ كۈنى جازاغا تارتىلىسىز، گۇاڭچاڭغا چىقسا دەيدۇ. ھەتتا شۇ يەردە بىر ساقچى بار، ئارىلاپ مۇنداق قاراپ يۈرىدۇ. بىر كۈنى مەن چىقماي قاپتىمەنكى، ئەتىسىلا ئاشۇ ئەتىگەندىلا سوراق قىلدى. تۈنۈگۈن سەن گۇاڭچاڭغا چىقمىدىڭغۇ دەپ. ۋاي، مېنىڭ ئاشۇ مىجەزىم يوق بولۇپ قالدى، ئاۋۇ بولدى، چىقماي قالدىم دېدىم. چىقسا، چىقماي قالساڭ، بۇنىڭدىكى سوراققا تارتىلىسەن، چىقىشىڭ كېرەك ئاشۇ گۇاڭچاڭغا. كۈندە چىقىپ، ئاشۇ گۇاڭچاڭدا ھېچ بولمىسا تۇرۇشۇپ بېرىش كېرەككەندە، ھېلىقى. بۇ گۇاڭچاڭ دېگەن ياشلار مەيدانىغۇ بۇ خىتاينىڭ. خىتاينىڭ گېپىنى دەپ دېگەندۇق بىز. ئاشۇ يەردە، ئاشۇ ياشلار مەيدانىغا بېرىپ، قاراپ تۇرسىز، ھېچ بولمىغان تۇرۇش كېرەك. مەن ئۇسسۇل ئوينىيالمايمەن پەقەت دەپ، ئاشۇ جاھىللىق قىلىمەن دېگەنسەن، ئۇنداق بېرىپ قاراپ تۇرسا ھېچ بولمىغاندا دەيدۇ. قاراپ تۇرىمەن. لېكىن ئۇ ھەممىنى بىلىپ تۇرسىز، ئۇ يەردە كۆرۈپ تۇرسىز، ھېلىقى ئويناۋاتقانلارنىڭ ھېچقايسىمۇ نېمە ئەمەس. خىتاي خوتۇنلار، خىتاي ئەرلەر ئۇنى ئەمەلىيەتتە ھېلىقى تارتىپ، ۋاي مانا ئۇيغۇرلار دېگەن نەدە لاگېردا، ھەممىسى تېشىدا دەپ يوللاۋېتىپ كەلگەندىكىن، ئۇنى كۆرگەندىكىن كۈلۈپ كەتتى. نەچچىسى دېدى، ۋاي راستقۇ، نەدە بۇلار مانا شۇنداق چىرايلىق ئۇسسۇلارنى ئويناپ ياخشى ئىكەنغۇ، نەچچىسى ماڭا ئاشۇنداق گەپلەرنى قىلدى. ئەي ئىنسانلار، ئانىڭ يۈزىنى كۆرسىتىۋاتامدا سىلەرگە، مانا مەن كۆرۈپ كەلگەن ئادەمغۇ، يالغان ھەممىسى خىتاي ئويناۋاتقاننىڭ. خوش. ھەي، توۋا. خوش. ئۇنداق بولسا، پروگراممىنى بەك ئۇزارتىۋەتمەي، ئەسلى بىز پىلانىمىزدا مۇشۇ قىسقا-قىسقا قىلىپ، بىر بەش-ئالتە بۆلۈم، ئەگەر ئۇنىڭدىن كۆپ بولسا، مۇشۇنداق بىر داۋام قىلساق دەپ ئويلاشقانتۇق. مەنچە مۇشۇ يەردە بۈگۈن مۇشۇنچىلىك توختىتىپ، ئىنشائاللا بۇنىڭدىن كېيىن تېخىمۇ بەك، ئەلۋەتتە سىزدە بەك جىق مەلۇماتلار بار، تېخىمۇ ئېچىنىشلىق. بۇلارنىڭ ھەممىسىنى مۇشۇنداق تەپسىلىي، تەپسىلىي ئاڭلىتايلى. ئالدىمىزدىكى ساندا ئاڭلاتساق قانداق قارايسىزكىن؟ بولىدۇ، مەن مۇشۇ ھېلىقى بەك نېمە قىلسام، بەزى نەرسىلەر ھېلىقى ئانداق ئۇزاق ئىنتېرۋيۇدەك كاللىڭىزغىمۇ كەلمەي قالىدۇ، مەسىلەن. توغرا، توغرا. ئۇنداق تەپسىلىي ھېلىقى بەزى نەرسىلەر تۇرۇپ كاللىڭىزغا، مېنىڭ، بولۇپمۇ مېنىڭ بەك جىق نۇرغۇن كېسەللەردىن كېيىن، بۇ ئازابلاردىن كېيىن ئەمدى ئۇنتۇپمۇ قالىسىزكەن، بەزى نەرسىلەر تۇرۇپ بىر نەرسىلەرنى كۆرگەندە كاللامغا كېلىپ قالىدۇ. ھەي، راست، مانداق بولغانتى، ئانداق بولغانتى دەپ ئۆيدە ماشۇنداق ئاشۇ بىر ھەدىمىزلەر بىللە تۇرۇۋاتىمەن، ئاشۇ كىشىگە بەزى دەپ قالسام يىغلاپ كېتىدۇ. ۋاي ئۇكام، نېمىشقا مۇشۇنداق نەرسىلەرنى يېزىپ قويمايسىز بالام دەپ كېتىدۇ. ئەمدى يېزىپ قويۇش مۇھىم ئەمەس، ئەسلەشنىمۇ خالىمايدىغان نەرسە. لېكىن مەن پەقەت مېنىڭ ھازىر مەقسىتىم شۇ بىر، بىزنىڭ تېخىچە ئويغانمايۋاتقان، تېخىچە ھوش كاللىسىنى يىغمايۋاتقان، تېخىچە ۋاي مانداق بولۇپ قالساق ئاندا خاتالىشىپ قالامىزمۇ، خىتاي دەپ قويساق مۇنداق بولۇپ كېتەرمۇ دەۋاتقان ئىنسانلارغا دەيدىغىنىم، نېمە ئۈچۈن خاتالىشىمىز دەيمەن-دە ئاشۇلارنى. تۈنۈگۈنلا مۇشۇ گەپنى يەنە بىر قېتىم قايتىلاندى. شۇ بىزنىڭ ئامېرىكىدا بىر ئۆزىمىز ئەركىن نېمىدە بىر نورۇزدا بىر چىقىپ، مەسىلەن، بىر ئاھۇ زارىمىز بىر كوچىغا چىقىپ ۋارقىرىمىدى، پەقەت ماشىنا بىلەن ئايلىنىپ قالغان ئاشۇنىڭ ئۆزىنى خاتا، نېمىشقا خىتاي دەپ ۋارقىراپتۇ، بىرسى پەلەن قىپتۇ دېگەن گەپلەرنى مەن ئاڭلىدىم-دە، بىر خىل بىئارام بولدۇم مەن ئاڭلاپ. ئى، خىتاي دېسەك نېمە بولدى؟ شۇڭا دېدىم، مەن بار ئۇنىڭ ئىچىدە، مەن بار، مەن دېدىم. خىتاي، چوشقا، شى جىنپىڭ ئېشەك دەيمەن مانا، مەن دەيمەن. قانداق قىلىدىكەن؟ دەيمەن. شۇنىڭ ھەممىنى قىلىۋاتقان شى جىنپىڭ بولماي كىمۇ؟ چۈنچەنگو بولماي كىمۇ؟ نېمە ئۈچۈن بىزنى مۇشۇنداق مەن خورلانغان ئادەم مەن بىلىمەن. دېگۈم كەلسە دەيمەن. ھە. ئىت دېگۈم كەلسە ئىت دەيمەن، دەيمەن قانداق قىلىدىكەن؟ ئېتىۋەتسۇن مېنى ئاپىرىپ، ئېتىۋەتسە بولدىغۇ. مەن ھېچنېمىدىن قورقىدىغان يېرىم قالمىدىغۇ. ئۆلتۈرۈپ بولدىغۇ، نېمىسى قالدى؟ ئۆلتۈرۈپ بۆلەكتىن نېمە پەرقىمىز بار بىزنىڭ؟ شۇ چاغدا بىزنىڭ دېيىشمۇ ھوقۇقىمىز يوقما؟ بىر دېيىش دېگەننىڭ ئۆزى گۇناھ بولۇپ كېتىپ باراملا بىزگە؟ ئۇلار ئۆلتۈرۈۋاتىدۇ، قىلىۋاتىدۇ، ئەسكىلىكنىڭ ھەممىنى قىلىۋاتسا، بىز خىتاي پەلەن دەپ قويغان بىر نېمە بولۇپ كېتىمىزكەنما؟ شى جىنپىڭ ئۆزىنىڭ قىزىنى مېنىڭ ئورنۇمغا قويۇپ، چۈنچەنگو ئۆزىنىڭ قىزىنى مېنىڭ ئورنۇمغا قويۇپ ئويلاپ باقسۇن، ئاپىرىپ ئاشۇنداق قىلسۇن. شۇڭلاشقا مەن دېگۈمىز كەلگەن، شۇنىڭمۇ دېيىش ھوقۇقىمىز يوقكەن، خىتاي دېيىشمۇ ھوقۇقىمىز، خىتاي پەلەن دەپ دېيىش ھوقۇقىمىز يوقمىكەن شۇنچىلا؟ چۈنكى دېموكرات خىتايلار بىز ئۈچۈن چىقسۇن، نوچى بولسا ئاشۇنى تىللىسۇن. نېمە ئۈچۈن شۇنداق قىلمايدۇ؟ دېگۈم كەلگەندە دەيمەن مەن، نېمە دېگۈم كەلسە. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن كېيىن ئاشۇنداق دېگەن ئادەملەر بىرىنچى بولۇپ ئۆزىنى ئويلاپ باقسۇن، ئۆزىنىڭ قىزىنى، ئۆزىنىڭ ئانىسىنى، يەنە بىر نېمىسىنى مېنىڭ ئورنۇمغا قويۇپ ئويلاپ باقسۇن. بىزنىڭ ئورنىمىزغا، مەن ۋەتەندىكى قېرىنداشلىرىم ئۈچۈن چىقىۋاتىمەن. ھېچقاچان مەن باشقا، بۇ چەت ئەلدە تۇرۇۋاتقان ئۇيغۇرلارنىڭ نېمە كېرىكى دېمەيمەن مەن ئۇلار ئۈچۈن ھېچنېمە. مەن ئاشۇ قېرىنداشلىرىمنىڭ ئاھۇ زارى، ئاشۇلارنىڭ تۆكۈلۈۋاتقان يېشى قېنى بەدىلىگە مۇشۇ گەپلەرنى قىلىپ چىقىشقا مەن ھېچنېمىدىن ئېھتىياجىم يوق. ھېچكىمگە بىر قورسىقىم تويسا كۈنۈم ئۆتىدۇ. مېنىڭ بالام، ئەۋلادىممۇ يوق. چۈنكى ئائىلەم، بىر ئائىلەم بار، بالام بار، يوق بولسىمۇ ئائىلەم بولسا، ئۇ ئائىلەم مېنىڭ ئۈچۈن ھەقىقىي مۇشۇ مېنىڭ قېرىنداشلىرىم ئاشاقتىكى مىللىتىم ئۈچۈن، ئاشۇ قان تۆكۈلۈۋاتقان ئەشەدىكىلەر ئۈچۈن گەپ قىلسا، كەينىمدە تىرەك بولۇپ تۇرالىسا مېنىڭ ئېرىم ئۇ. ئەگەر تۇرمىسا ئۆزى بىلسۇن. شۇنىڭ ئۈچۈن مەن پەقەت جېنىمنى تىكىپ قويدۇم، ھېچنېمىدىن قورقمايمەن، مەن ئۆلۈپ بولغان ئادەم. شۇنىڭ ئۈچۈن دېگۈم كەلگەندە دەيمەن. شۇنىڭ ئۈچۈن ئاڭلىسۇن ھەر بىر ئۇيغۇر مۇشۇنى كاللىسى بولسا. بىز دېيىدىغان دەرىجىگە يەتتۇق بىز. ھازىر نېمە ئۈچۈن شۇنى ئاڭلىمايدۇ دەيمەن مەن. نېمە ئۈچۈن شۇنى بىلمەيدۇ؟ تېخىچە، ۋاي ئانداقتى، مانداقتى، ئاندا بولسا مۇنداق بولاپ خاتالاشمايمىز. ئەڭ خاتالىشىۋاتقان خىتاي ھازىر. ئەڭ خاتالىشىۋاتقان شى جىنپىڭ بىلەن چۈنچەنگونىڭ قانچىلىك دەرىجىدە خاتالىشىپ، قانچىلىك دەرىجىدە مۇشۇنداق بولۇۋاتقىنىنى بىر ئاللا كۆرۈپ تۇرۇۋاتىدۇ، بىرگە پۈتۈن دۇنيا كۆرۈپ تۇرۇۋاتىدۇ ھازىر. يەنە بىز خاتالاشقان بولىمىزما؟ توغرا. توغرا دەيسىز. توغرا دەيسىز، ھەدە. ئاللا رازى بولسۇن بۇ جاسارىتىڭىزگە. ئەلۋەتتە، ھەر قانداق ۋاقىتتا، ھەر قانداق زاماندا مۇشۇنداق مىللىتىمىزنىڭ ئىچىدىن ئەڭ ئەركىن، دۇنيادا ئەڭ دېموكراتىك دۆلەتتە ياشاپ تۇرۇپ، ئەركىن ھاۋادىن نەپەس ئېلىپ تۇرۇپ، ئەمما ئۇ ئەركىنلىكتىن، ئۇ سۆز ئەركىنلىكىدىن، پىكىر ئەركىنلىكىدىن زەررە قەدەر يۇقمىغان خىتاي كوممۇنىستلىرىنىڭ يۇندىسىنى ئىششىگەن ماڭقۇرتلار ھېلىھەم بار دۇنيانىڭ ھەممە يېرىدە. جامائەت ئەربابىمىز ئابدۇقادىر ياپچاننىڭ شۇنداق بىر سۆزى بار، داۋاملىق سۆھبەتتە دەيدىغان، خىتاينى شۇنداق ياخشى تونۇيدىغان ئادەم ھەممىمىز بىلىمىز. خىتاينى ئىنسان دېگەن ئىنساننىڭ ئۆزى ئىنسان ئەمەس دەپ، پۈتۈن ھايات تەجرىبىسى ئاچچىق، ھايات تەجرىبىسىگە خۇلاسە قىلغان شەكىلدە دېگەن سۆزى بار. دېمەك، ئۆزى ئۇيغۇرچە سۆزلىگەن بىلەن، ئۆزى ئۇيغۇرچە تاماق يېگەن بىلەن، ئۇيغۇرلارنىڭكى ئارىسىدا ياشىغان بىلەن، ئەمما پۈتۈن زېھنىيىتى شۇ شى بىلەن ھېچقانداق پەرقى يوق، شى جىنپىڭ دېگەن مەلئۇن بىلەن. ئاشۇنداق كوممۇنىست زېھنىيەت زەھەرلەنگەن مەخلۇقلار ئارىمىزدا ھېلىھەم بار. ئەمما ئۇلار چوقۇم مەغلۇپ بولىدۇ. بۈگۈن پۈتۈن دۇنيا ئاۋاز چىقىرىۋاتقان ۋاقتىدا يەنىلا خىتاي ئاكىسىنىڭكى كۆڭلىنى رەنجىتىپ قويماسلىق ئۈچۈن، كۆڭلى يېرىم بولۇپ قالارمىكىن، مەيلى دېموكرات ئاكامنىڭ كۆڭلى يېرىم بولۇپ قالارمىكىن ياكى ئۇ بۇ دەپ مۇشۇنداق پەس نىيەتلەر بىلەن ئاۋاز چىقىرىۋاتقان، خەلقى ئۈچۈن ئاۋاز چىقىرىۋاتقانلارنىڭ يولىنى توسماقچى بولىدۇ. پەرۋا قىلماڭ، ئۇ مەخلۇقلار ھامان مەغلۇپ بولۇشقا مەھكۇمدۇر. رەببىم بۇ ئاۋازىڭىزنى تېخىمۇ بەك يۈكسەلتىپ بەرسۇن، ئىنشائاللا. داۋاملىق بۇنداق ئاۋازلارنىڭ كۆپلەپ چىقىشىغا نېسىپ قىلسۇن. ئىنسان بولغان ھېچقانداق ئىنساننىڭ بۇنداق نەرسىگە قاراپ تۇرالمايدىغىنىغا ئىشىنىمەن. دۇنيا قاراپ تۇرمايدىغىنىغا ئىشىنىمەن. توغرا، توغرا. ھەقىقىي ئىنسان، يۈرىكىدە ئىنسان دېگەن نەرسە بار. ئۇ مەيلى ئۇيغۇر بولسۇن، باشقا مىللەت بولسۇن، ئاشۇنداق دەرىجىدە ھازىر. شۇڭلاشقا بىزنىڭ ئۇيغۇرلىرىمىزنىڭ تېخى ئۇنداق دەيدىغانغا ھېچقانداق ھەققى يوق. ھەر بىر يۈرىكىگە قولىنى تۇتۇپ تۇرۇپ، ئاشۇ قېرىنداشلارنى ئاشاق تۆكۈلۈۋاتقان قاننى، ئاشاق دەپسەندىچىلىكنى ئويلاپ باقسۇن. ئۇ كۆرمىگەچكە ھېچنېمىنى سېزەلمەيۋاتىدۇ بۇ ياقتىكىلەر تېخىچە. توغرا، توغرا. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئالدىمىزدىكى ساندا كۆرۈشكىچە ئامان بولۇڭ، سالامەت بولۇڭ، ئىنشائاللا. كۆپتىن كۆپ رەھمەت. سىزمۇ ئامان بولۇڭ. رەھمەت، رەھمەت. ئامان بولۇڭلار ھەممىڭلار. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ 61-سانىمىز پارتلىغان سۈكۈت پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. ئىنشائاللا بۇ پروگراممىنىڭ تېخىمۇ بەك ئېچىنىشلىق مەزمۇنلار، خىتاينىڭ جىنايەتلىرىنىڭ تېخىمۇ بەك كەڭرى ھالەتتە مۇنداق ئاچىمىز. ئالدىمىزدىكى ساندا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.